ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچى قېرىنداشلار، ئىلمىنىڭ زەكىتىنى بەرگەنلەر پروگراممىسىنىڭ قىممەتلىك كۆرۈرمەنلىرى. بۈگۈن ئىلمىنىڭ زەكىتىنى بەرگەنلەر بەشىنچى سان پروگراممىمىزدا غۇلامىدىن پاختا تاغىمىز بىلەن قىسقىچە سۆھبەت ئېلىپ بارىمىز. غۇلامىدىن پاختا ئاكىمىز بىلەن بۈگۈن ئۆتكۈزمەكچى بولغان سۆھبەتنىڭ قىسقىچە مەزمۇنىنى سۆزلەپ ئۆتكەندىن كېيىن، غۇلامىدىن پاختا ئاكىمىزنىڭ ئۆزىنىڭ ئاغزىدىن قىسقىچە ئۆزىنىڭ ھاياتى توغرۇلۇق تىڭشايمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم، غۇلامىدىن ئاكا. ۋەئەلەيكۇم ئەسسالام. ياخشى ئوبدان كەلدىڭىز. بۈگۈنكى سۆھبىتىمىزدە ئالتە نۇقتىنى مەسلىھەت، ئالتە نۇقتا توغرۇلۇق سۆھبەت ئېلىپ بارىمىز. بىرىنچىسى، غۇلامىدىن پاختا تاغىمىز بىلەن قىسقىچە تونۇشۇپ چىقىمىز. ئىككىنچىسى، ۋەتەندىكى ئوقۇش ھاياتى ۋە قەشقەر خانلىق مەدرىسىدىكى ئوقۇش ھاياتى توغرۇلۇق قىسقىچە ئاڭلايمىز. خوش. ئۈچىنچىدىن، يېڭىچە مائارىپ ۋە ئۇيغۇرلارغا تەسىر كۆرسەتكەن جەدىدچىلەردىن مۇسا جارۇللا بار. ئۇندىن كېيىن مەمتىلى تەۋپىق توغرۇلۇق ئاڭلىغانلىرىنى بىزگە سۆزلەپ بەرسىلەر. خوش. تۆتىنچىدىن، سىلىنىڭكى ھاياتلىرىدا، ئىلىم ئېلىش ھاياتلىرىدا تۈركىيەگە كەپتىكەنلا، ئۇندىن كېيىن گېرمانىيە، ئۇندىن كېيىن ئامېرىكىغا بېرىپتىكەنلا. مۇشۇ ئىلىم ھاياتلىرى، ئۇندىن كېيىن خىزمەت، قىسقىچە جاپالىق خىزمەتلىرى باركەن. قانداق قىلىپ تىرىشچانلىق قىلىپ نەتىجە ياراتتىلا، ئۇ توغرىلىق قىسقىچە سۆزلەپ بەرسىلەر. بەشىنچىسى، ياشلارغا نەسىھەت. ئالتىنچىسى، ئاخىرقى سۆز، يەنى پروگراممىدىن مەلۇم بىر خۇلاسە چىقىرىپ ئۆتسەك. سىلىنىڭ ئەتە ئامېرىكىغا قايتىلا، شۇڭا سىلىنى بەك ئۇزۇن تۇتۇشنىمۇ خالىمايمىز. بولسا بۈگۈن كەچكىچە ئولتۇرساقمۇ تۈگىمەيدۇ گەپلىرىمىز. ھۆرمەتلىك پروگرامما كۆرگۈچى قېرىنداشلار، ھازىر بىز غۇلامىدىن پاختا تاغىمىز بىلەن قىسقىچە تونۇشۇپ چىقىمىز. خوش. ئۆزلىرىنىڭ ئاغزىدىن بىر قىسقىچە تەرجىمىھاللىرىنى ئاڭلىساق. رەھمەت. مەن غۇلامىدىن پاختا، دادامنىڭ ئىسمى. مەن قەشقەر كونا شەھەر ئېگىزئېرىق مەھەللىسى نوۋۇشىدا، شۇ ھېيتگاھ جامىسىنىڭ ئارقىسىدىكى كوچىدا تۇغۇلغانىكەنمەن. 1933-يىلى. مەن تۇغۇلۇپ، ئانامدىن 2.5 يېشىمدا مەن يېتىم قالغان. يېتىم قېلىپ، مەن چوڭ ئانامنىڭ تەربىيەسىدە ئۆستۈم. چوڭ ئانىمىزنىڭ ئىسمى؟ چوڭ ئانام رابىيە خان. رابىيە خان. ئىسمى. ئۇ زامانلاردا مېنىڭ دادام كۆپىنچە ئورتا ئاسىيا بىلەن بولغان تىجارىتىدە بولسۇن، قەشقەردىكى تىجارىتىدە بولسۇن، ئۆز ئىشلىرى بىلەن مەشغۇل بولۇپ، كۆپىنچە شۇ مىللىي مائارىپقا بىرئاز كۆپرەك ئەھمىيەت بېرىپ، شۇ يېڭى مەكتەپلەر ئېچىش خۇسۇسىدا چوڭ بايلار بىلەن گەپلىشىپ، پۇل توپلاپ، ئەۋۋەل ئېچىلغان دارۇل ئاجىزىن دېگەن ئانىسىز، دادىسىز يېتىم قالغان بالىلار بار ئىكەن. يېتىمخانىلار. يېتىمخانىدا ئۇلار تەربىيەلەپ يېتىشتۈرۈپ، ھەتتا 10، 11 ياشلىرىغا قەدەر، 12 ياشلىرىغا قەدەر سۈننەت بولمىغان، خەتمە تويىنى قىلالمىغان يېتىم بالىلارنى، شۇلارنىڭ ئارىسىدىن 100 كىشىنى تاللاپ، مەن بىلەن قوشاپ، مەن 5 ياشىمدا سۈننەت خەتمە توي قىلغان. ئابدۇقادىر داموللا بىلەن بىرگىمۇ ياكى ئايرىم؟ ئايرىم. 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 شۇ چاغلاردا، يەنى، مەن بىرىنچى قاتا ھاياتىمدا مەھمۇد مۇھىتى، مەھمۇد سىجاڭنى كۆرگەنتىم. چۈنكى شۇ خەتمە توي ئەسناسىدا مەھمۇد سىجاڭ ئالاھىدە كېلىپ، شۇ خەتمە تويغا ئىشتىراك قىلغان چاغدا بىز تىزىلىپ تۇرغانتۇق ئىشىكنىڭ ئالدىدا. دېگەن گېپى شۇ بولدى. ئەمىت ئاخۇن، بالاڭلار مۇشۇمۇ؟ ئەسكەرگە يارايدىغان بىر ئوغلۇڭلار يوقمۇ سىزنىڭ؟ دەپ توۋلاپ كېلىپ، مېنى شۇ ئىشىمدىن بىر چىمدىپ ئالدى. سەن ئىتتىك چوڭ بول. سەن ئەسكەر بولىسەن دەپ ئۆتۈپ كەتتى. شۇ خەتمە تويدىن كېيىن مەن مەھمۇد سىجاڭنى بىرىنچى كۆرۈشۈم ئىدى. كېيىن دادام ھەر زامان شۇ كېچە-كۈندۈز دېسەمدە بولىدۇ، مەھمۇد سىجاڭ بىلەن ئالاقىدە بولغان. رەھمەتلىك مەھمۇد سىجاڭمۇ تۇرپاندا بىر ئىككى كارىزى باركەن، شۇنى ساتتۇرۇپ، ئاقارتىش ئۇيغۇر ئۇيۇشمىسى دېگەننى ئېچىپ، ئۇيغۇر ئاقارتىش ئۇيۇشمىسى ئېچىپ، مەكتەپلەر، يېڭى مەكتەپ تەشكىل قىلغان چاغلار. شۇ چاغدا مەكتەپلەرنىڭ ئىسمى بارمۇ مەلۇم؟ مەكتەپنىڭ ئىسمى بىرىنچى ئېچىلغان نوۋۇشتىكى، ئۇمۇ ئەۋۋەل خىتايلار شۇنداق بىر بۇتخانىغا ئوخشاش ئىشلەتكەن يەرگە ئۇنى ئالاھىدە مەكتەپ قىلىپ، شۇ نوۋۇشىدا نمۇنە مەكتەپ دېگەن. نمۇنە مەكتەپ. نمۇنە مەكتەپ. شۇ نمۇنە مەكتەپتە ماھمۇت سىجاڭ كېلىپ ئىشتىراك قىلغان. مەن شۇ چاغلاردا كىچىك بالا، دادامنىڭ پېشىدىن تۇتۇۋالغان. شۇ چاغلاردا دادامنى مائارىپ مۇدىرى قىلىپ ماھمۇت مۇھىتى بەلگىلەپتىكەن. ئۇندىن كېيىن ئابدۇلكېرىم خان مەخسۇم دېگەن بار. ئۇ ناھايىتى چوڭ كىشى، قەشقەردە تونۇلغان، ئەڭ باي. ئۇ كىشى مەن بولىمەن دەپ ماھمۇت سىجاڭ. شۇ چاغدا بىر شەرقىيلەر ئوقۇغان ئىكەن. ھېچ ئەقلىمدىن چىقمايدۇ. قوبۇل قىلمايمىز ئەھمەد پاختىنى، توققۇزاققا ئاپىرىپ ساتسۇن پاختىنى، دەپ غەزەل ئوقۇپ چىقىپ، مۇدىر ئابدۇكېرىم خان مەخسۇم بولدى دېگەن چاغدا ماھمۇت سىجاڭ توۋلىغان ئىكەن. توختات بۇلارنى، نېمە دېگىنى ئۇ؟ قوبۇل قىلمايمىز ئەھمەد پاختىنى، توققۇزاققا ئاپىرىپ ساتسۇن پاختىنى، دېدى. توۋلىغان ئىكەن. شۇ چاغدا نەيسە دادام، ماقۇل، مەخسۇم سىلەر مائارىپ مۇدىرى بولسىلا ئەمىسە دەپ، دادام ئۆزى ئايرىم توققۇزاق ھىلاكىدا ئىككى، بىر قىز، بىر ئوغۇل مەكتىپى ئاچتى. قىز مەكتىپىنى ئانامنىڭ ئانىسىنىڭ نامىغا، ئوغۇل مەكتىپىنى دادامنىڭ دادىسىنىڭ نامىغا ئېچىپ، ئىسمى قايسى مانا؟ ئىسمى ئېچىپ، يېڭى ئېچىلغان. ئەمدى توغرا ئىسىم قويمىغان، پەقەت يېڭى مەكتەپ. يېڭى مەكتەپ، جەدىد. شۇ يەردە ئەمدى جۇغراپىي تارىخ ئىلىملىرىنى نېمە قىلدى. شۇ چاغدا تۈركىيەدىن مۇئەللىملەر ئەكېلىمىز دېگەن گەپ سۆزلەر قۇلىقىمغا كىرەتتى شۇ چاغدا. دادام ئۇلارنى شۇ جۇغراپىي تارىخ ئوقۇتقاندىن كېيىن، بۇ بالىلار ناھايىتى چىرايلىق كىيىنگەن، شۇنداق مەۋلۇت كۈنلىرىمۇ قاتار تىزىلىپ، يا رەسۇل سالام ئەلەيكە، يا نەبى سالام ئەلەيكە دەپ ئوقۇپ ماڭاتتى. شۇ چاغلاردا بىزنىڭ بەزى جاھىل موللىلار بار ئىكەن، ئوقۇمىغان. ئۇلار ئۆز ئورۇنلىرىنى ساقلاپ قالماق ئۈچۈن شىكايەت قىلىدىكەن. خىتاينىڭ ئەڭ چوڭ شۇ يەردىكى گېنېراللىرىغا، بۇ ئەھمەد يېڭى مەكتەپ ئېچىپ، بالىلارنى جۇغراپىي تارىخ ئوقۇتۇۋاتىدۇ. ئەگەر بۇلار مەكتەپنى پۈتتۈرۈپ چىقىدىغان بولسا، سېنىڭ ھۆكۈمىتىڭنى ئاغدۇرۇپ تاشلايدۇ. بۇلار جدىدچى بۇلار. ساقىلىنى بېشىغا قويۇۋالغان. بوينىغا تەۋقى-لەنەت ئاسقان. گالستۇك. تەۋقى-لەنەت ئاسقان بۇ ئەپەندى ئەمەس، ئەپلەندىلەر بۇلار. بۇ يېڭىچە جدىدچىلەر. ئەمدى ئۇ زامان جدىدچى دېگەن گەپنى ئىسلاھاتچى مەناسىدا ئاڭلىماي، جدىدچى دېسە گوياكى كونا ماللارنى، يەنى بۇ ئۇلارنى يەكلەيدىغان، كاپىرغا ئوخشىغان، يەنى دىنسىزغا ئوخشىغان كۆرىدىغان بىر شەيلەر بولغان. شۇ چاغدا تەرەققىيات باشلىغان. تا ئاتۇشتىن باشلاپ، مەسىلەن، ئاتۇشتىن باشلاپ قەشقەر ھەممە يەردە خەلق ئويغىنىپ. 1940-يىللار ئەتراپىمۇ؟ شۇ، 1932دە باشلاپتىكەن، تا كېتىدۇ ئەمدى، 37-يىلىغا قەدەر. شۇ زامانلاردا تۈركىيەدىنمۇ مۇئەللىملەر كېلىپ، ئوقۇتۇپ، تەرەققىيات باشلىغان چاغدا ئىككىگە ئايرىلىپ، بۇ جدىدچىلەر دەپ ياشلارغا ئۇ ئىسىمنى بېرىپ، موللىلار بىر تەرەپتىن خۇراپات، قەشقەردە خۇراپات دېگىنىم، ئابدۇلقادىر گىلانى دېگەن شۇ سوپىلارنىڭ بېشى. سوپىلارنىڭ بېشى تەرىقەتتە، غەۋسۇل ئەزەم، ئۇلارغا ئىتائەت قىلىدىغانلار بار ئىدى. سوپى ئىشانلار. ئىشانلار بار ئىدى. ئىشانلار كۈچلۈك بولغىنى ئۈچۈن مۇرىتلىرى جىق، جاھىل ئادەملەر. ئۇلار بىلەن دادام ھەمكارلىشىپ، ياردەم قىلىپ، بىر تەرەپتىن تىجارەت، بىر تەرەپتىن ئىش كۈچ، مائارىپ مەسىلىسىدە كۆپ نېمە كۆرسەتكەن. بۇ ھېكايە ناھايىتى ئۇزۇن كېتىدۇ. سىلەر شۇ مەكتەپتە ئوقۇدىلا؟ مەن شۇ مەكتەپتە ئوقۇدۇم. قايسى پەنلەرنى ئوقۇدىلا؟ مەن ئىككىنچى سىنىپتىن، بىرىنچى، ئىككىنچى سىنىپنى مەن ئاشۇ كونا ماللار، سامان پاخالدا ئولتۇرۇپ ئېيتىپ بەردى دېسە، جىمى ھە، ھە، ھە. بۇلارنى ئوقۇپ، 2 يىل ئوقۇساممۇ ئېتىمنى يازالمايدىغان شۇنداق مەكتەپ ئىدى. بۇندىن چىقىپ شۇ يېڭى ئېچىلغان نمۇنە مەكتەپتە قوناق بازىرىدا، قوناق بازىرى، قەشقەردىكى قوناق بازىرىدا، تۇرمۇتاي كۆلبېشىنىڭ يېنىدا بىر چوڭ مەكتەپ ئاچتى، نمۇنە مەكتەپ. ئۇ يېڭى مودېرن مەكتەپ ئىدى. ناھايىتى ياخشى باشلانغۇچ بولدى. بەش سىنىپلىق مەكتەپ ئىدى. كېيىن بۇ چوڭىيىپ كەتتى، چوڭىيىپ كەتتى. مەن شۇنىڭكى بىرىنچى ئىپتىدائىي قىسمىنى 5 يىللىق. ئۇندىن كېيىن ئورتا مەكتەپ قىسمىنى 2 يىللىق. ئۇندىن كېيىن گوجىبەن دېگەن بىر نەرسە ئېچىلدى. ئۇندىن كېيىن مەكتەپ يوقتى باشقا، ئالىي مەكتەپ يوقتى. شۇ گوجىبەن دېگىنى گىمنازىيۇم دېگىنى بولىدىكەن. 2 يىل ئۇ يەردە ئوقۇپ، ھەر ئۇ گوجىبەن دېگىنى جاڭ گېشىنىڭكى. گوجىبەن دېگەن چاغلاردا بىز ئۇ زامان خىتاي، سۆزدە خىتاي ھاكىمىيىتى، ئەمما يەرلىك خەلق ئىدارە قىلاتتى ھۆكۈمەتنى. ئۇيغۇر ئاپتونوم رايون دېگەنگە ئوخشاش. شۇ چاغلاردا ئۇ مەكتەپ گوجىبەندىن كېيىن نەزەرباغدا مۇئەللىملەر مەكتىپى، كۇرس ئېچىلدى. كۇرس، ئۇ كۇرس ئېچىلغان چاغدا نېمە بولدى دېسىلە، تاللاپ ئېلىپ، شۇ يەردە 3 يىللىق بىر، 3 ئايلىق بىر كۇرسقا تابى تۇتتى. مەگەرسە بۇ 3 ئايلىق كۇرستا تەلىم-تەربىيە ئۆگەنگەن. ھەربىي تەلىم-تەربىيە ئۆگەنگەن. تام مەناسىيلە، يەنى غۇلجا ئىنقىلابىنىڭكى داۋامىغا ئوخشىغان بىر 2000 كىشىلىك قۇۋۋەت ھازىرلانغان ئىكەن. شۇ مۇئەللىملەر مەكتىپىدە. شۇ چاغلاردا تۇرغۇن ئالماس مېنىڭ ئورتا مەكتەپتە مۇئەللىم ئىدى. كېيىن بۇ غۇلجا ئىنقىلابى باشلىغاندىن كېيىن تۇرغۇن ئالماس ئۈرۈمچىگە كەتتى. ئۈرۈمچىدىن شۇ غۇلجا ئىنقىلابىغا قاتناشتى. تۇرغۇن ئالماسنىڭ ئايرىمچە تارىخىنى قۇتلۇق ئالماس ئوغلى ناھايىتى ياخشى بىر شەكىلدە يېزىپ ئېلان قىلدى. رادىيودا، ھەر ھالدا يۇتۇبدا بار. ئەمدى مەن ئۆزۈم مەسىلىسىگە كەلسەم، مېنىڭ دادام ئىككى قاتا، بىر قاتا ئۆلۈم جازاسىغا مەھكۇم بولدى. سەن يېڭى مەكتەپ ئاچتىڭ. سېنىڭ نىيىتىڭ باشقا ئىكەن. بۇ مەكتەپنى سەن ئوقۇتۇپ، شىنجاڭنىڭ ئايرىلماس، جۇڭگونىڭ ئايرىلماس بىر پارچىسى شىنجاڭنى بۆلۈپ تاشلاش. بۆلگۈنچى. بۆلگۈنچى. پان تۈركىست، پان ئىسلامچى دېگەن قالپاقنى كىيدۈرۈپ، ئۆلۈم جازاسىغا مەھكۇم. دادام ئۇ ئەڭ چوڭ گېنېرالغا، ئۇ زامانقى پۇلدا 14 جىڭ، ئەمدى سورىسام، 8-10 كىلو ئالتۇن. 14 جىڭ دېگەن 7 كىلو كېلىدۇ. ھە، شۇ پۇل بېرىپ، ئالتۇن بېرىپ. رىشۋەت بېرىپ قۇتۇلدى. 2 يىل، 2 ئاي قۇتۇلدى. 2 ئايدىن كېيىن قارىسا، بۇ ئادەم پۇل باركەن دەپ، يەنە بىر توقامنى ئاتىپ، سەن نېمە ئۈچۈن لەنجۇ، پەنجۇ، شاڭخەي، پاڭخەي بۇلار بىلەن ئالاقە قىلمايسەن؟ ئورتا ئاسىيا بىلەن. ئورتا ئاسىيا بىلەن ئالاقە قىلىسەن. تا لېنىنگراد، ستالىنگرادقا مال ئەۋەتىپ، قول كەلتۈرۈپ شۇ. ئۇ بانا بىلەن يەنە قاماپ ئۆلۈم جازاسىغا مەھكۇم قىلغان چاغدا دادام بۇ سەپەر شۇ ئانامنىڭ پۈتۈن زىر-زاۋات، پۈتۈن مۈجەۋھەرلىرىنى ئېرىتىپ، يەنە ئۇنىڭغا ئۇ زامانغا 8 جىڭ ئالتۇن رىشۋەت بېرىپ قۇتۇلدىما؟ قۇتۇلغاندىن كېيىن يەنە 1-2 ئاي ئۆتمەستىن كېيىن دادامنى يەنە بىر قالپاقنى كىيدۈرۈپ، سەن بۇ يەردە تۇرمايسەن، سېنى پالىدۇق ئاقسۇغا. سۈرگۈن قىلدۇق. سۈرگۈن قىلدۇق دەپ مېنى ئاقسۇغا پالىغان چاغدا مەن دادام بىلەن شۇ چاغدا ئاشۇ مەن دېگەن مەھمۇد سىجاڭ خەتمە توي بولدى دېدۇق يا. شۇ 5 ياشىمدا مېنى كىچىك بولسىمۇ دەپ، بەلكى 4 ياشىمدا سۈننەت قىلغان. ھە، شۇنداق قىلىپ. ئىشتىكرا چوڭ بولسۇن دەپ، ھە، ئىشتىكرا ئاشۇ قوشاپ. ئاندىن مەن شۇ ئاقسۇغا دادام بىلەن بارغان چېغىمدىمۇ ئەپىقىللا پاختىنى ئوراپ قويىدىكەن، كۈلنى. شۇ سويلاپ كېتىپ، قاناپ كېتىپ، 2-3 ھەپتە مەن شۇنداق يۈرگەن. شۇ سۈننەت. كىچىك بولغاچقا. شۇ زامانلار دادام ئاقسۇغا كەلگەن چاغدا، ئاقسۇدا ۋاي، بۇ ئەمەت ئاغىنىڭ كەپتۇ، بۇ تىجارەت ناھايىتى ياخشى، شۇ بۇ دەپ، مەركەز بانكىسىنىڭ جىملى دەپ مۇدىرى قىلىپ قويۇپتۇ. دادام ئۇ كىرىپ، ئاشۇ پۈتۈن بايلارنىڭ لىستىسى ھەممىسىنى ئېلىپ، پۇل توپلاپ، يەنە يەنە مەكتەپ ئېچىۋاپتۇ دېسە. ئۇمۇ نومۇنە مەكتەپمۇ ئىسمى ياكى باشقا ئىسىم؟ ياق، باشقىسىندا ھەر يەردە ئۆز ۋىلايىتىدە ئۆزىگە كۆرە مەكتەپ ئېچىپ، بايلار ئېچىپ قىلغان چاغلاردا. 1945-يىللار ئەتراپىمۇ؟ شۇ، 1945-يىلى بولسا، 46-يىللىرى بولسا كېرەك. شۇ چاغلاردا ئاندىن كېيىن دادام ئاقسۇدا چوڭ يەر ئېلىپ، پىرىنچ، يەنى گۈرۈچ تېرىيدىغان يەرنى ئېلىپ، يوغان باغ ھويلا قىلىپ، شۇ چاغلاردا نېمە بولدى ئەمدى؟ نېمە بولدى دېسىلە، دادام بانكىدا جىمدى ئەمدى. پۇلنىڭ ئۈستىدە ئولتۇرغان. مۇدىرى. دادامنىڭ بىرىنچى ئىشى ئەشەدە بىر بۇتخانا بار ئىكەن، چاڭچىلىخانا دەيدىكەن، ئۇنى خىتاينىڭ چاڭچىلى. شۇنداق بىر خىتايغا نېمە لازىم، بۇنى چاقايلىك دەپ چاقتۇرۇپ، ئەشەنى خەلق كۇلۇبى قىلدى. خەلق كۇلۇبى قىلىپ تۇرۇپ، ئاشۇ خوتەندىن، يەكەندىن، قەشقەردىن ئاشۇ كونا مۇقامچىلارنى، روزى تەمبۇرى، قاسىم ئەننەغمە دېگەنلەرنى ئەكېلىپ، مۇقام، بىرىنچى قاتار مۇقامنى ئەشەدە چېلىپ، پۈتۈن دۆلەت ئاداملىرىنى، قازىلارنى ھەممىسى قىچقىرىپ، شۇ يەردە بىر ئېچىلىش بولدى. مەن شۇنى ھېچ ئۇنتۇمايمەن. مەن شۇ دادامنىڭ چاپلىشىۋالغان يېنىدا ئىدىم. شۇنى ئاچتىمۇ، ئۇندىن كېيىن دادام شۇ بانكىدا ئۆز ئىشى بىلەن، تاشقىرىدا تىجارەتچىلىك بىلەن، خۇسۇسەن ئۇ يەردىكى مۇئەللىملەرگە ئالاھىدە ئىئانە توپلاپ، ياردەم قىلىپ، پۇل توپلاپ، شۇ قىلىپ، بۇ قىلىپ، قىلىپ يۈرگەن چاغلاردا، بۇ مۇھىم گەپ، ئەشەدىكى ئاقسۇ ۋىلايەتلىك باش قوماندان، بىر ئۈچ يۇلتۇزى بار خىتاي ئىكەن، باشلىق. ھەممىنىڭ جەنۇبىي شىنجاڭ ھەربىي قوماندانى ئىكەن. ئىسمىنى بىلەملا؟ ئۇنتۇم. ئۇنتۇم. ياخشى دېيەلمەيمەن. ئۇ كېلىپ دادامغا ئەۋۋەل نېمىگە مۇراجىئەت قىپتۇ؟ پۇ جىڭلى دەيدىكەن، مۇئاۋىنىغا ياردەم قىپتۇ. يەنى بۇ توغرىلىق سىلەر باشقا بىر پروگراممىدا دەپتىكەنلا. دېدىم، ھە، ئۇ توغرىلىق دەپتىكەنلا. ئۇنى ئاتلىتىپ ئۆتەيلى. ئاتلىتىپ ئۆتەيلى. ئۇندىن كېيىن سىلەر ئاشۇ ئۇ مەكتەپتە ئوقۇدىلا، شۇنداققۇ؟ ئوقۇدۇم. خوش. دادىلىرىنىڭ قاشلىرىدا تۇردىلا. كېيىن دادىلىرى بىلەن بىرگە يەنە قەشقەرگە يېنىپ كەلدىلەر. قەشقەرگە يېنىپ كەلدى. قەشقەرگە يېنىپ كەلگەندىن كېيىن، دادىلىرى چەت ئەلگە چىقىپ كېتىشكە مەجبۇر. دادام ئاشۇ 2 يىل، تام قىل قىلىغا 2 يىل تولغان چاغدا دادام ھەمەن بىر ئات، بىر قامچا ئۇلاپ قەشقەرگە ئېۋەتتى دادامنى. ئېۋەتكەن چاغدا بۇ نېمىگە ئوخشايدۇ دېسىلە، سېيىت نوچىنىڭ ئۆزىنىڭ ئۆلۈم خېتىنى ئۆزى كۆتۈرۈپ بارىدىغۇ. ئۇ دادامغا ئۆلۈم خېتىنى قولى بەرمەپتۇ. ئەمما دادام يولغا چىقىشى بىلەن نېمە ئېۋەتىپتۇ، تېلېگرام. تېلېگرام. بۇ ئەھمەت. باقتا. كېلەر كەلمەس ئەھمەت ئاخۇن، ئەھمەت ئاخۇن. كېلەر كەلمەس ئۇنى ھەربىي مەھكىمىگە تەسلىم قىلىپ يوقىتىڭلار دېدى. بېشىنى كېسىڭلار دېدى، دەپكەن. شۇنىڭ بىلەن ئۇ يەردە تۈرمىدە ياتتى، كېيىن بىر ئامال قىلىپ چىقىپ كەتتى. چەت ئەلگە چىقىپ كەتتى. يوق، ئۇنداق بولمىدى. چەت ئەلگە چىقىپ كەتمىدى بۇ. ھازىر ھەم ئاساسلىقى، ئاساسلىقى شۇ بولدىكى، بىز ئاقسۇدا قالدۇق. دادام كەتتى. كېتىپ ئىككىنچى كۈنى قەشقەردىكى ئادەملەر كەلگەن تۇرۇپ، ۋاي خوش گەپلەر بولسا. ئەڭ ئاخىرىدا ئاشۇ ئامبال قەشقەرنىڭ دوتىيى قىچقىرىپ، ۋاي خوش كەپتۇ، بىز زىياپەت بېرىمىز دەپ، جىق ئادەمنى قىچقىرىپ، دادامنى قىچقىرىدىكەن. ئەشە قىچقىرىپ، ئەشەدە سائەت 12 بولغاندا، ھەممە ئادەم كېتىپ بولغاندا، سىلەرگە دوتەي جانابلىرىنىڭ بىر گېپى باركەن دەپ، دادامنى ئەپ قېلىپ، شۇ ئەپ قالغانچە ساباغا توغرا پۇت-قولى چەمبەرچاس باغلاپ، بوينىدىن، پۇتىدىن قوپالماس، ئېگىلمەس شۇنداق قىلىپ، نەپىگە سېلىپ، يەكەنگە ئېۋەتىۋېتىدۇ. يەكەندە. بۇلارنى سىلىگە دادىلىرى بىلەن تۈركىيەگە كەلگەن چاغدا كۆرۈشكەندىن كېيىن دادىلىرى دەپ بەردى. تامام. دادىلىرى كەتكەندىن كېيىن سىلىمۇ شۇ دادىلىرى بىلەن خەت ئالاقە قىلىپ تۇردىلا؟ يوق، قىلىپ تۇرالمىدىم. قىلالمىدى، توغرا. سىلى ئۆلۈپ كەتتى دەپ بىلدىلە. مەن قۇرئان ئوقۇپ، دۇئا قىلىپ تۇردۇم. 14 يىل دۇئا قىلىپ، ئۇندىن كېيىن كۆرۈشتىلە. تامام. ئۇندىن كېيىن سىلىنىڭكى چەت ئەلگە چىققاندىن كېيىن، مەسىلەن، 11500 كىشى بىلەن چەت ئەلگە چىقىپلا، شۇنداققۇ؟ كەشمىردە، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردىن بەزىلىرى، كىشىلەر، كۆپىنچىسى نېمىگە كەپتۇ؟ تۈركىيەگە كەپتۇ. تۈركىيەگە كەلگەندىن كېيىن تۈركىيەدىكى ئوقۇش ھاياتلىرىنى قىسقىچە دەپ بەرسىلە. شۇ، بۇنداق بولدى. بىز ھىمالىيە تاغلىرىدىن 29-كۈنى پىيادە مېڭىپ، 420 ئادەم مۇزلاپ ئۆلۈپ، بىز تىرىك قالغانلار چىقىپ، ئەڭ ئاخىرىدا مەن ھىندىستان ئارقىلىق، ھىندىستان بىر يىل قاپ قالدىم. چۈنكى بىز قولىمىزدا نە قەغەز، نە پاسپورت، ھېچبىر نېمە يوق ئىدى ھېچ كىشىنىڭكى. مەن ئۇ چاغدا دادام ئۇ يەردىن مۇراجىئەت قىلىپ، مېنى ئىستانبۇلغا كەلدىم. 1951نىڭ باشلىرىدا. يەنى جەنۋەر ئايلىرىدا كەلگىنىمدە دادام مېنى تېخى كېلەر كەلمەس ئىككىنچى ھەپتىسى مېنى ئەنقەرىدە سەن ھازىر مەكتەپ باشلايدۇ، سەن ئوقۇيسەن دەپ مېنى ئەنقەرىگە مەكتەپكە ئەۋەتتى. مەكتەپتە ئۇندىن كېيىن مېنى ئىمتىھانغا تۇتۇپ، قىسقا كېسەي، مېنى ئورتا مەكتەپنى پۈتتۈرگەن دەرىجە بىلەن مېنى مەكتەپكە ھۆكۈمەت ھېسابىغا يېتىپ، كېچە-كۈندۈز ھۆكۈمەت ھېسابىغا ئوقۇيدىغان تەلىپە قىلىپ مېنى مەكتەپكە يەرلەشتۈردى. مىللىي ئېغىتىم باكانلىقى. شۇ چاغدا سېنىڭكى ئاشۇ مەكتەپنىڭ مىللىي ئېغىتىم باكانلىقى مۇدىرى بىلەن دېيىشكەن، باشلىق بىلەن دېيىشكەن بىر گەپلىرى باركەن. نېمە ئوقۇيسەن دېگەن چاغدا سېنى، ئاشۇنى بىر قىسقا دەپ بەرسەڭ. مەن شۇ چاغدا تەۋفىق ئىلەرى دېگەن مىللىي ئېغىتىم باكىنى بار ئىكەن. ئۇ كىشى، ئۇ زات، مەن، ياۋرۇم، سەن قەيەردىن كەلدىڭ دېدى، قەشقەر دېدىم. ھە، قەشقەردىن كەلدىڭ دېگەندىكىن، ئۇلار بىزنى بىلەمدۇ دەپ سورىدى-دە. مەن دېدىم، ھەتتا مېنى ئوقۇتقان دېسەم، ئوقۇتقان نېمە دېگەن، ئۇ يېنىمدىكى مېنى ئەكەلگەن ئىستانبۇل. ئوقۇتان دېمەك. ھە، شۇنداقمۇ؟ مېنى ئوقۇتقان مېنىڭكى مۇئەللىمىم بىزدىن، بىزنى ئەسلىگەنلەر بولسا، تۈركىيەگە بارساڭ، دەردەنىل بوغۇز، دەردەنىل دېڭىزىگە، بىلمەم شۇ دېڭىزگە، تۈركىيەنىڭ تاشىنا، تۇپرىقىنا، ھەممىسىگە سالام دېگىن، دېدى. كۆزلىرىدىن ياش ئېقىپ كەتتى. تازا، تازا ئۇيغۇرچىلاپ دەپتىمەن. ئانام دېدى، يوق، سەن ئارىلاشما، ئولتۇر، ئولتۇر، مەن ئاڭلايمەن، دېدى. تەرجىمە قىلماقچى. شۇنىڭ بىلەن تۈگمىگە باستى. قەلەم مۇدىرىنى قىچقىردى. قەلەم مۇدىرى كەلدى. بۇ بىزنىڭ مېنىڭ ياۋرۇم، دېدى. بۇنى مەكتەپكە ئالىسەن. دېدىكى، ئەپەندىم، بىزنىڭ بيۇجېتىمىز تۈگىدى، مەكتەپ ھازىر بېكىلگەن. سان توشاپ كەتتى. ھېچ نېمىمىز يوق، دېدى. مېنىڭ ھېسابىمغا ئوقۇتىسەن، دېدى. شۇنىڭ بىلەن ئادەم سورىدىكى مېنى قىچقىرىپ، سەن نېمە ئوقۇيسەن، دەيدۇ. مەن دېدىم، ئېلېكترونىك ئوقۇيمەن، ئېلېكترىك. نېمىشقا ئېلېكترىك؟ سەن دوختۇر بولمايسەن؟ يا، مېنىڭ ناھايىتى ئارزۇم بار دوختۇر بولۇش، ئەمما مېنىڭ مەملىكىتىمدە خەق جىن چىراغ يېقىپ ئولتۇرىدۇ. بىزدە ئېلېكترىك يوق. مەن شۇ قەشقەر، شۇ ئېلېكترىك سانترال قۇرۇپ، مەن سوقا تۈگمەنلىرىمنى سۇ دەريانى توسۇپ، مەن شۇ ئېلېكترىك ئىستانسىسى قۇرۇپ، قەشقەرگە مەن سۇ ئېلېكتر ئىستانسىسى. ھە، سۇ ئېلېكترىك ئىستانسىسى قۇرۇپ، مەن بىكارغا ئېلېكترىك تارقىتىمەن دېدىم. ماشائاللا. ئادەم خوش بولاپ كەتتى. غەيرەتلىرى، بارىكاللا. خوش بولاپ كەتتى. بولدى دېدى. ئېلېكترىك قىسمىغا ئالسۇن بۇنى دېدى. ئىمزالىۋەتتى. ئۇ يەردە مېنى، يوق، بۇ دەرھال ئالالمايمىز، چۈنكى بۇنىڭ بىلگىسىنى يوقلىشىمىز لازىم دېدى. دەپ كېلىپ، سەن كېمىسترى ئوقۇغانمىدىڭ؟ ھە، ئوقۇغان. خىمىيە. ھە، خىمىيە ئوقۇغان، ئوقۇغان. ئەمىسە بۇ يەرگە سۇ ياز دېدى. مەن دېدىم، سۇ دېگەننى يازسام يېزىۋېرىمەن، بۇ كېمىسترىدىن گەپ قىلىۋاتىدۇ. مەن دېدىم، ئىككى ھا، بىر ئو، ئىككىسى بىللە سۇ بولىدۇ دېدىم، يازدىم. ۋاي، بىلىدىكەن بۇ دېدى. ماشائاللا. ئۇندىن كېيىن ماتېماتىكا ئوقۇغان. مەن ئوقۇغان دېسەم، تۇرۇپ كېتىپ دېدى، داداڭ نېمە ئىش قىلدى؟ مەن دېھقانچىلىق شۇ بۇ. ھە، سېنىڭ بىر ئۆيۈڭ بار دېدى. ئۆيۈڭنىڭ ئېگىزلىكى بۇ قەدەر، ئېنى بۇ قەدەر، نېمىسى بۇ قەدەر دېدى. شۇ يەرگە بىز تۈڭلۈكتىن بۇغداي تولدۇرىمىز دېدى. شۇ ئۆيۈڭگە قانچە كۋادرات مېتىر بۇغداي سىغىدۇ دېدى. مەن دېدىم، ئۈستىنى ئاستىنى چارپىپ ھەممىسى بولدۇم. مۇنچە كۋادرات. ھە، بۇ يەرگە سىغىدىكەن دېسەم، ماقۇل، 1 كۋادرات مېتىرلىك بۇغداي مۇنچىلىك بولسا، ھە، بۇنىڭ پۇلى قانچىلىك بولىدۇ؟ قانچىلىك؟ ئۇنى ھېسابلاپ چىقتىم. بولدى، بولدى، بولدى. ئىمتىھان بىر سورايدىغىنىم بار. سىلەر شۇ خىمىيەنى، شۇ ۋاقىتتىكى ھېسابنى نەدە ئوقۇغانتىلەر؟ ئاشۇ گوجىبەن دېگەن چاغدا بىزگە ئىشتە ئىزاھ ئېتىپ ئۆتۈپ كەتتى. شۇ ئەقلىمگە قاپتىكەن. چۈنكى بىز ئورۇسچە، ئورۇسچە ئوقۇتتى. ئۇنى بىز، مەسىلەن، ئوكسىجېن، كىسلورود، ئازوت دەپ ئوقۇيتتۇق بىز. كىسلورود دېگىنى ئوكسىجېن، مەسىلەن، ئازوت دېگىنى گاز. شۇلارنى مەن شۇ چاغدا ئورۇسچىدىن، مەسىلەن، ۋودوپورت دەيتتى، ۋودوپورت دېگەن ئېلېكترىك ئىستانسىيە. شۇلارنى مەن كېيىن ئاشۇ يولدا باغداد كېلىشتە كېمىلەردە پىكرىمنى كەلتۈرۈپ، شۇنىڭ تۈركچىسى بارمۇ؟ ئالاھىدە ئۆزلىرى بىر تەييارلىق قىلىپ كېلىدۇ. ئوقۇشقا ماڭدىم ئىنشائاللا. تەييارلىق قىلىپ. سوراپ سالسا شۇنداق دەيمەن دەپ. شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئوقۇدىلا، 2 يىل ئوقۇدىلا، شۇنداققۇ؟ 2 يىل ئوقۇدۇم. 2 يىل ئوقۇغاندىن كېيىن سىلىنى توپقاپىغا. ھە، دېدىكى، سېنىڭ مەجبۇرىي خىزمىتىڭ بار 2 يىل. سەن شۇنى بىزگە ھۆججەت بەرگەن، 2 يىل سېنى مەجبۇرىي خىزمىتىڭ بار. نەگە ئەۋەتەي سېنى؟ مەن، ئەپەندىم دېدىم، بۇ مېنىڭ ۋەتىنىم. ئىستىسىڭىز تاغ باشىغا ئەۋەتىڭ، مەن كېتىمەن دېسەم، ئەلىبەگ باق دېدى. بۇنى تۇيدۇڭ بۇنداق گەپنى دېدى. مەن مۇشۇ 30 يىلدىن بېرى مۇشۇ ئىشلەۋاتىمەن. بىر ئادەم ماڭا مۇنداق، نەگە كۆندەرسەڭ شۇ يەرگە بارىمەن دېگەن ئادەمنى مەن تۇيمىغانتىم. ھەممىسى ئىستانبۇل، ئەنقەرە دەپ تۇرۇۋالاتتى. بۇ ئادەم مۇنداق دەۋاتىدۇ. توختا دېدى. سېنىڭ داداڭ نەدە ئولتۇرىدۇ دېدى. ئىستانبۇلدا. نەدە؟ بەيازىتتا. شۇنداق قاراپ دېدى. مەن شۇ توپقاپى سارايغا سېنى ئەۋەتەي دېدى. ھەم داداڭنىڭ ئۆيىگە كېتىپ كېلىپ تۇرىسەن دەپ. ماشائاللا. قارىسا شۇنداق بولدى. يا، ئاجايىپ، مەن توپقاپى ساراي دەپ تۇيغان ئوسمانلى ئىمپېراتور. خۇشلاپ كەتتىم. ئۇ يەر بىر جەننەت ئىكەن. ماڭا شۇ جەننەت راھەت پاتقاندا، مەن ئامېرىكا، ئالمانىيەگە كېتىمەن دەپ تۇرۇۋەرمەي. ئۇ يەردە شۇنىڭ بىلەن ئىشلەش جەريانىدا. 2 يىل ئىشلەش جەريانىدا، 2 يىلغا يېقىن شۇ نېمەم كىرىۋالدى، شۇ گېرمانىيەگە كېتىپ ئوقۇسام دەپ. ئۇنىڭدىن بۇرۇن ناھايىتى مۇھىم بىر نېمە سۆزلەپ بەرگەنتىلە. ئاشۇ توپقاپى سارىيىنىڭكى يەر ئاستىدا، قانچىنچى قاتتا بىر يەردە، ئاشۇ ئوسمانلىنىڭكى قەدىمىي ئەسەرلىرى باركەنتۇق، ھۆججەتلىرى باركەنتۇق. سىلەر ئۇنى ئۆزلىرى ئاشۇ ۋاقىتتىكى ئۇيغۇرچە ساۋاتلىرى بىلەن ئوقۇپ كېتىپلا. ئۇ ۋاقىتتا بۇ يەردە تۈركلەر ئۆزىنىڭ ئۇنى ئوقۇيالمايدىغان، ئاتا-ئانىسىنىڭ مازار تېشىنى ئوقۇيالمايدىغان بىر ھالەتتە، ھەرپ ئىنقىلابىدىن كېيىن. شۇ توغرىلىق قىسقىچە سۆزلەپ بەرسە. ئۇ توپقاپى ساراي مۇزېيسى ناھايىتى باي، زەڭگىن. ئۇ قانچە قات پەستە، ئۇ توپقاپى سارايغا ئوخشىغان 10 دانە مۇزېي بولىدىغان شۇنداق بايلىقلار بار، تېخى ئېچىلمىغان. ھەممىسى ئەڭ قىممەتلىك تاش، ئالماستىن تۇتسا ھەممىسى. ئۇنىڭ ئىككىنچى قاتىدا خەزىنە دائىرىسى بار. خەزىنە دائىرىسى ئۇنىڭ بىر نەمۇنە كۆرسەتكەن. ئاشۇ ئالتۇن تەختتىن بىر دانە قويۇپ قويغان. ئۇ پىرلانتىدىن بىر دانە ئېسىپ قويغان، مەسىلەن، شۇنداق. ئالماس. ئۇ پادىشاھلارنىڭ بەرگەن ناھايىتى چوڭ مېدالىيەلىرى باركەن. شۇ ئوسمانلى ئىمپېراتور ئاۋروپانى ئىشغال ئەتكەن ۋاقىتلىرىدا ئۇلارنىڭ تەسلىم بولۇپ ھەدىيە قىلغان نەرسىلەر. شۇلارنىڭ قاتارىدا يەنە ئاندىن كېيىن ئاسارە ئەنتىقە، تارىخىي يادىكارلىق قىسمىدا مەن ئۇ يەرگە جىق چىرىۋالدىم. ھەممىسى ئۇيغۇرچە. شۇ ئۇيغۇرچە ئوخشاش، ھەرپى ئوخشاشلا. كېيىن يېڭى چىققانلىرى بىر ئوسمانلى تۈركچىسى بىراز ئەرەبچىگە ئارىلاشقان ۋەزىيەتتە ئىكەن. ئۇ ئەۋۋەل كونا، كونا تارىخقا كەتسە، ئەرەبچىگە ئارىلاشمىغان. شۇنىڭ ئىچىدە بىر تېرە تۇرۇپتۇ. كېيىكنىڭ تېرىسى ئىكەن مۇنداق. قارىسام، چىرايلىق قىز ئۇيغۇرچە يېزىپتۇ. شۇنى ئوقۇدۇم-دە، ھەيران قالدىم. ئىشىنەلمىدىم، ئادەملەر يا، بۇنى بىر كىشى قويۇپ قويدىمۇ يا، شۇ دەپ. دېسەم، ئو، يا، ئو، ھەممىسى كىلىتلەر ساقلان. ئوقۇغانلىرىدا ئەسلىدە قالغانلىرى بارمۇ؟ شۇ ئەسلىمدە قالغىنى شۇ. مەن بۇنى دەسلەپ ئوقۇغىنىم ئاداش بەگكە سالام دەپتۇ. مەن سىزگە ئاشۇ لەھجىسى بىلەن ئوقۇپ بېرەي. ئاداش بەگكە سالام. ھىندىستاندىكى تۆمۈرلەڭدىن ئوسمانلى ئىمپېراتورىنىڭ ئىمپېراتورى يازغان خەت ئىكەن. ئاداش بەگكە سالام. يازىدۇكى، سەنگە مەن ئىسھاق ئاتلىق ئەلچىمنى ئاغىر بۆلەك يەڭگىل سالاملىرىم بىلەن يىبەردىم. يىبەردىم دەيدۇ. بۆلەك دېگەن ھەدىيە ئىكەن. ئاغىر بۆلەك يەڭگىل سالاملىرىم. مەن بۆلەكنى بىلىتتىم، چۈنكى تاتارچىدىن بۆلەك دەيدۇ. ئاندىن كېيىن يىبەردىم. سەن 3000 پىل بىلەن ئىراننى ئېلىپ، تېھرانغا كەسىپ تۇرساڭ، مەن باغدادنى ئېلىپ، سېنى كۈتىمەن. سەن بىلەن قۇچاقلىشىپ كۆرۈشىمىز. سەن ئىراننى 3000 پىل بىلەن كەل، مەن ئىراقنى ئېلىپ، باغدادتا قۇچاقلىشىپ كۆرۈشىمىز دېگەن خەت ئىكەن. ۋاي، ئوقۇدۇم. ئۇ جۈگۈرۈپ كەلدى، ئۇ جۈگۈرۈپ كەلدى. ۋاي، قانداق ئوقۇدۇڭ؟ قانداق ئوقۇدۇڭ؟ ئۆزىمىزنىڭ خېتى ئىكەن بۇ. دېسەم، مەن مەشھۇر بولۇپ كەتتىم. ئاشۇ ئەپلاتۇن جەم گۈنەي دېگەن بىر بارمىش، بىر يوقمىش دېگەن بىر تارىخىي نەرسىنى ئوقۇيدىغان ئادەم بار ئىدى. ئەپلاتۇن جەم گۈنەي، جىق كىتابلىرى بار. ئۇ ئادەم مېنى ناھايىتى سۆيدى. كېيىن قارىسام، مېنى قىچقىردى، يەنە قارىسام، 10-20 ئادەم ئولتۇرغان، بۇ پروفېسسور، بۇ دىل تارىخ فاكۇلتېتىدىن كەلگەنلەر دېدى. شۇ گەپ سورايدۇ. مەن بەزى گەپنى قىلسام ھەيران قالدى. يېزىۋالدى، يېزىۋالدى. بىتتىسى تۈركچە ئىكەن بۇلار دەيدۇ. ئاندىن مەن دېدىم، سىلەر دەيدىكەنسىلەر، بىز ئاناختار دەيدىكەنسىلەر، بىز ئاچقۇ دەيمىز، ئاچىدىغان دېسەم، ۋاي، خوش بولۇپ كەتتى، يېزىۋالدى، ئۇنى يېزىۋالدى، بۇنى يېزىۋالدى. شۇنداق قىلىپ، بۇلار مېنى ھەر زامان چايغا قىچقىرىپ، قارىسا، بۇ دېدى، بۇ تۈركىيە تىل قۇرۇمىدىن كەلگەن ئادەم دەيدۇ. ئۇ كېلىپ، ۋاي، بىر مۇنچە گەپنى دەپ بەرسەم، ھەيران قالدى بۇلار. ھەيران قالدى. شۇ ۋاقىتتىكى يېزىق چاغاتاي ئۇيغۇر يېزىقى، شۇنداقمۇ؟ ئۇ زامانكى لىسان چاغاتايچە دېمەيدىكەن. شۇنداقمۇ؟ ئەسلى چاغاتاي دېگەن زاتەن ئۇيغۇرچە ئىكەن. ئۇ چاغاتاي لەھجىسى، كېيىن ئۇنى ئات قويۇپ، چاغاتاي خان. ئۇ ئىسىم بەرگەن. ئۆزبېك خان، ئۆزبېك دەپ. ئۇ چاغدىكى ئۇيغۇرچىنى بۇلار شۇ ئۇيغۇرچە دەپ ھەم بىلىدىكەن. بەزى بىلمىگەنلەر بۇنى دەيدىكەن. شۇ دېگەنلىرىدەك چاغاتايچە دەپ بىلىدىكەن. مەن كېيىن ئىككىسىنىڭ ئارىسىدا جىق پەرق بارمىكەن ئوسمانلىچە بىلەن؟ سىز ئوقۇيالدى بىمالال. ئوسمانلىچىدە بىراز ئەرەبچە جىقراق بار ئىكەن. مەن خانلىق مەدرىسىدە ئوقۇغىنىم ئۈچۈن، ئەرەبچە بىلگەنلىكىم ئۈچۈن ئۇنى ئوقۇۋەتتىمسىلەر؟ ناھايىتى ئاسان كەلدى ماڭا. ئىنشاللا مېنىڭمۇ ئاشۇ ئەسەرلەرنى ئوقۇغۇم بار ئىنشاللا. شۇ ۋاقىتتىكى ئەسەرلەرنى. ئوسمانلىچە زاتەن ئۇيغۇرچە بىلەن بىراز يېقىن. ھەتتا بەزى تۈركلەر ئوقۇيالمايدۇ ئوسمانلىچىنى. شۇنداق، شۇنداق. شۇڭا بىزنىڭ ئۇيغۇرلاردا دەپ قويىدىغان مۇھىم بىر نۇقتا. مۇشۇ تۈركلەر ئۆزىنىڭكى ئوسمانلى يېزىقىنى يەنە قايتىدىنچۇ خەلققە ئوقۇتۇش ئۈچۈن، ئۇلارنىڭ ساۋادىنى چىقىرىش ئۈچۈن بەزى ھەقسىز كۇرسلار بار، زەيتىنبۇرنىدىمۇ ئاشۇنداق كۇرسلار بار. شۇڭا ئاشۇ يەرگە بېرىپ ئوقۇساڭلار ناھايىتى تېز ساۋادىڭلارنى چىقىرالايسىلەر. ساۋادىڭلارنى چىقارغاندىن كېيىن ئوسمانلىنىڭ قەدىمىي ئەسەرلىرى بار. شۇ ئەسەرلەرنى بەلكىم تۈركچىگە تەرجىمە قىلىش، ئاغدۇرۇش دەيمىز. ئۇ جەھەتلەردە بەزى ئىشلارنى قىلىپ، ئۆزۈڭلارگە كىرىم قىلالىشىڭلار مۇمكىن. ھەم شۇ تارىخىي ئەسەرلەرگە ھەقىقەتەن بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى ئىقتىدارلىق ئىكەنلىكى، ئۇيغۇرلارنىڭكى بۇ ئۆزىنىڭكى يېزىقىنى قوغداش ئۈچۈن نەقەدەر كۆپ نېمىلەرنى بەرگەنلىكى، قۇربانلىقلارنى بەرگەنلىكى، ھازىرمۇ بىز ساقلاپ كەلگەنلىكىمىزدىن پەخىرلەنسەك بولىدۇ ئەمدى. شۇنداق، ئەمما ئوسمانلى ئۇ زاماندا يېڭى بىر جۇمھۇرىيەت قۇرىمىز دەپ، بىر كېچىنىڭ ئىچىدىلا 1924 ھەرقاچان، ئېنىق بىر تارىخىنى بىلمەيمەن. ھەرپ ئىنقىلابىنى ئېلىپ بارغان شۇ ۋاقىتلاردا. ئۇنىڭدىكى ئەتىسىلا نەچچە مىليون خەلق. شۇ ۋاقىتتا ئوسمانلىنىڭكى نوپۇسى بىلمەيمەن، 7-8 مىليونمۇ بىلمەيمەن. شۇ ۋاقىتلاردا شۇنچە خەلق ئەتىسىدىن تارتىپ ساۋاتسىز قېلىپ قالغان. قېلىپ قالغان. قېلىپ قالغان. دېمەك، بىز بىر نەرسە، بىر تىل، بىر يېزىقنى ئۆگىنىۋالساق، ھاياتىمىزنىڭكى مەلۇم بىر يەرلىرىدە بىلمەيمىز ئەمدى. شۇ مەسىلەن، سىلەر كېلىپ ئۇنى ئوقۇغاندىن كېيىن، ئۇلار پروفېسسورلاردىن تارتىپ، دوكتورلاردىن ھەممىسى سىلەرنى شۇنداق چوڭ بىلىپ، شۇنداقمۇ يا؟ شۇنداق. سىلەرگە ئوقۇتۇپ، سىلەرنىڭ ئاغزىلىرىدىن جىق نەرسىلەرنى جىق ئاتا سۆزلىرىنى، خۇسۇسەن ئاتا سۆزلىرىنى يېزىۋالدى. مەن يېزىپ بەردىم. ئىنقىلابىي ئاتا سۆزلىرى بار، كۈلتۈرەل ئاتا سۆزلىرى بار، مەسىلەن، ئائىلىۋى ئاتا سۆزلىرى بار، قەھرىمانلىق ئاتا سۆزلىرى بار. ناھايىتى كۈچلۈك. بۇ ئاتا سۆزلىرىنى، يەنە ماقال تەمسىللەر دېمەكچى. تەمسىل. ئۇلارنى سىلەر خانلىق مەدرىسىدە ئۆگەنگەنمۇ ياكى بولمىسا؟ يوق، مەن شۇ ئۆزۈم توپلىغان. توپلىغان. قۇلاقتىن قۇلاق يېزىۋالاتتىم. يېزىۋالاتتىم. مەسىلەن، مەن شۇنى ئۆگەندىم، سىلەرگە دەپ قوياي. كېيىن مېنىڭ تەجرىبەم، ئۇ تۈركچىنى ئاسان ئۆگىنىش ئۈچۈن ئۈچكە بۆلۈش لازىم ئىكەن. بىرىنچىسى، تەبىئىي ئىسىملەر، تەبىئىي ئىسىملەر دېگەن ئات، ئات ئىكەن، سۇ، سۇ ئىكەن، مەسىلەن. شۇنىڭغا ئوخشاش ئۇلار ئۆزگەرمەيدىكەن، ئۆزگەرمەس نەرسىلەر. ئەمما بەزىلىرى بار ئىكەن، پۈتۈن كەيلەر گې بولسا، تەيلەر دې بولسا تۈركچە بولىدىكەن. شۇنىڭغا كۆرە مەن بىر ئۇسلۇب قۇرۇۋالغان ئۆزۈمگە، بەزەن خاتا بولۇپ قالىدۇ، مەسىلەن، ماڭا دۇز بېرىڭ دېسەم، ياق، не istiyorsun؟ تۇز. تۇز، تۇز ئىكەن. بۇلارغا دېسەم، ماڭا دۇز بېرىڭ دەپ. ئۇندىن كېيىن تېنى دېگە ئۆزگەرتىۋالسام بولدى دەپ. مەن دېدىم بىر كۈنى، ماڭا چىش كولىغۇچ بېرىڭ دېدىم، چىش كولايدىغان. بۇلار كۈردان دەيدىكەن. مەن دېدىم، بىر كۈردان بولغان. ئاڭلىتالماي، ئاڭلىتالماي، ماڭا بىر پارچە ئوتۇن كەلتۈرۈڭ دېدىم. ئوتۇن دېسەم، يا سەن ئوت قىلامسەن، نېمە ئىش قىلىسەن بۇ يەردە دەيدۇ. مەن دە ئوت قىلمايمەن. چىشىمنى كوچىلايمەن. چىش كولىغۇچ دېسەم، بۇ كۈردان دەيدىكەن. دېدىم، بۇنىڭغا بىر سوپا. كالتەك كەتسەم بىر ئۇرايلىق دېدىم. چىش كولىغۇچنى بىلەلمەيدىكەن. شۇنىڭغا ئوخشىغان جىق گەپلەردە بىراز تارتىشما بولدى. كېيىن مەن جىق دوست بولۇپ كەتتىم بۇ تىلشۇناسلار بىلەن. شۇنداق جىق دوست بولۇپ كەتتىم. بىر نۇقتا بار، بىر نۇقتا بار. ھازىر سىلىنىڭكى ئاشۇ ئۇسۇلنى دەپ بەردىلەر، شۇنداقمۇ؟ لېكىن نۇرغۇن ئادەم، بىزنىڭ ئۇيغۇرلاردىن مەيلى بىلىملىك ئادەملەر بولسۇن ياكى بولمىسا يېڭى بىر نەرسە ئۆگەنمەكچى بولغان ئادەملەر بولسۇن، مەيلى ياشاۋاتقانلار بولسۇن، مۇشۇ كەينى گې قىلساق تۈركچە بولىدىكەن، ئۇندىن كېيىن تەينى دې قىلساق دېگەندەك ئاينا قىلىپ نۇرغۇن ئادەم تۈركچە ئۆگەنمەيدۇ. سىلىچە بۇ توغرا ئىشمۇ؟ مەنچە توغرىسى توغرا ئەمەس ئىكەن. توغرا ئەمەس ئىكەن. چۈنكى ئۇ ئۇنىڭ بىلەن ئۆزى يېڭى بىر كەلىمە ئىجاد قىلغاندەك بولۇپ قالىدىكەن. ئاشۇ توپتوغرا تىلنى ئۆزمۇ ئۆز ئۆگىنىش لازىم ئىكەن. قانداقكى بۆۋەك بالا ئانىدىن تۇغۇلۇپ قانداق ئۆگەنگەن بولسا، يېڭى تىل ئۆگىنىدىغان ئادەم شۇنىڭغا ئوخشاش ئۆگىنىشى لازىم ئىكەن. توغرا، ئەمدى ھازىرمۇ مەسىلەن، كۇرتلار ۋادىسى پۇسۇ دەپ داڭلىق بىر تېلېۋىزور تىياتىرى بار، 10 نەچچە يىلنىڭ يېڭىسى داۋام قىلىۋاتىدۇ. ئۇيغۇرلار كۆرۈۋاتىدۇ بۇنىچۇ. بۇنى كۆرگەندىن كېيىن نۇرغۇن ئادەم چۈشىنىدۇ، ئاڭلايدۇ بۇنىچۇ. خوش، خوش. شۇنىڭ بىلەن بىز تۈركچىنى بىلگەن بولدۇق دەيدۇ. ئەمما بۇ ئۆگىنىش، ئاڭلاپ چۈشىنىش باشقا بىر ئىش. ئەمما ئۆزۈڭنىڭكى ئىپادە قىلىش باشقا بىر ئىش. باشقا ئىش. ئىپادە قىلغان چاغدا ئەگەر ئۆزۈڭنى توغرا ئىپادە قىلالماي قالساڭ، نۇرغۇن ئىشلارنى ھەل قىلالمايسەن. ئادەتتە، مەسىلەن، بىز ھەر قانداق، مەسىلەن، تۈرك بولسۇن، قازاق بولسۇن، قىرغىز بولسۇن، ئۆزبەك بولسۇن، بىز ئۇلارنى تۈركىي مىللەت، بىزنىڭكى قېرىنداشلىرىمىز دەپ كاللىمىزدا دەسلەپتە ئۇلارغا نىسبەتەن بىر نېمە ئاچىمىزچۇ؟ كاللىمىز ئېنى ئوچۇق قىلىپ، بۇلارنى ئاڭلايمەن، چۈشىنەلەيمەن دەيمىز. يېقىنچىلىق قىلىمىز، چۈشىنىپ ئاڭلايمىز. ئەمما مەيلى تۈركلەر بولسۇن، قىرغىز، ئۆزبەك، قازاق بولسۇن، بۇلار بىزنى، بۇلار يابانچى، ھېلىقى چەت ئەللىك دەپ ئويلاپ، بىزنىچۇ، دەسلەپتىلا بىر نېمىنى، تامنى، كۆرۈنمەس تامنى مېنى قۇرۇۋالىدۇ. شۇنىڭ بىلەن بىز ھەر قانچە ئۇلار چۈشىنىدىغان گەپنى دېسەكمۇ، ئۇلارچۇ چۈشەنگۈنمەيدۇچۇ. شۇڭا ھېلىقى تۈركچىنى، قېرىنداشلار، ئۆگىنىشىمىز كېرەك، ئىنگلىزچىنى ئۆگىنىشىمىز كېرەك، خىتايچىنىمۇ ئۆگىنىشىمىز كېرەك، ياپونچە، ھەر قانداق تىل بولسا ئۆگىنىشىمىز كېرەك. تامام. سىلەر شۇ تىلنى ئۆگەندىلەر. تىلنى ئۆگەنگەندىن كېيىن بۇ يەردە ئۆزلىرى ئېلېكتىرىك مۇھەندىس بولاپ، توپقاپى سارىيىدا ئىشلەپتىلەر، ئېلېكتىرىك ئىنژېنېر بولاپچۇ. ئۇنىڭدىن كېيىن سىلىنىڭ قورساقلىرىغا جىن كىرىپتۇ. مەن بولدى. شۇنداق بولدى قارىسىلا. مەن شۇ بىر گەپنى قىستۇرۇپ قوياي. ھالا مەسىلەن، مېنىڭ چۆزەلمىگەن نەرسەم بار. بىز ئۇ تۈرك تىلى، يەنى ئۇيغۇر تىلى دېسەم بولىدۇ. تۈرك تىلى كۆپ زەڭگىن، باي بىر تىل. ئاجايىپ زەڭگىن. ھە، مەسىلەن قارىسىلا، ئاجايىپ باي. سىلەر ھەر قانداق بىر تىلشۇناس دېسىكى، ئۇينىڭ مۈڭگۈزىگە ئۇرساڭ تۇۋىقى سىرقىراپتۇ، تەرجىمە قىل شۇنى تۈركچە. دېيەلمەيدۇ، يوق. سىرقىراپتۇ دېگەن يوق. ئۇينىڭ مۈڭگۈزىگە ئۇرساڭ تۇۋىقى، تۇۋاق دېگەن بىر نېمە يوق. چۈنكى بىز ئادەمنىڭ تىرنىقىنى تىرماق دەيمىز، ھايۋاننىڭكىنى تۇۋاق دەيمىز. بۇ ھەممىسى تىرناق، تىرناق كېتىدىكەن بۇ. تىرناق بولۇپ كېتىدىكەن. ئىنگلىزچىدىمۇ شۇنداق. بىز مەسىلەن، بىر ئادەم يىقىلىپ چۈشتى، جاق چۈشتى، ئوڭدا چۈشتى، دۈم چۈشتى دېگەن گەپلەر بار. بىر سۆز بىلەن شۇنى ئىپادىلىيەلەيدۇ. قانداق چۈشكەنلىكىنى ئاڭلىتالايدۇ. جاق چۈشتىمۇ، دۈم چۈشتىمۇ، ئوڭدا چۈشتىمۇ، يان چۈشتىمۇ. بۇ يەردە ھەممىسى چۈشتى، چۈشتى. ئىنگلىزچىدىمۇ شۇنداق. كۆپ كەمبەغەل. مەسىلەن، ئەڭ يامىنى كەلگەن بىر تىلشۇناس بولسا، سىز دەپ باقسا، سۈڭگۈچتىن ئۆمىلەپ كىرىپ، يوغىلاپ قېچىپ كەتتى دېگەننى ئۇيغۇرچە دېسىلە، چۆرۈگىنى بولمايدۇ شۇ. تام مەنىسى. يەنى سۈڭگۈچتىن ئۆمىلەپ چۈشۈرۈپ، يوغىلاپ قېچىپ كەتتى. سۈڭگۈچ دېگەن يوق ئىكەن. ئاندىن كېيىن ئۆمىلەپ دېگەننى ئەمەكلىيىپ دەيدىكەن. ئوخشىمايدۇ. ئوخشىمايدۇ. يەنى گەرچە، مانا گەپ، تىل، مەسىلەن، ئادەتتىكى نورمال ئىنسانلار، مەيلى دېھقانلار بولسۇن، نورمال ئىنسانلار ئۆزىنىڭ ھاياتىدا بەلگىلىك مىقداردا بىر سۆز ئىشلىتىدۇ. شۇنداقمۇ؟ سۆز، بۇنى كەلىمە داغارچىغى دەيدۇ. يەنى سۆز مىقدارى دەپ قويىمىز بىز. توغرا. بۇنىڭ مەكتەپتە ئوقۇغاندىن كېيىن، ئۇندىن كېيىن تېخىمۇ يۈكسەك مائارىپتا ئوقۇغاندىن كېيىن، ئۇ جەرياندا كۆپرەك گېزىت كۆرگەن، تېلېۋىزور پروگراممىلار ئاڭلىغان، شۇنداققۇ؟ كۆپرەك ئىنسانلار بىلەن بارىش-كېلىش قىلىدىغان، مانداق ئىنسانلار تېخىمۇ كۆپرەك بىر نەرسە سۆزلۈكلەرگە ئېھتىياج بولىدۇ. شۇڭا ئەمدى ئۆزىمىزنىڭ يولىنى ئېچىش ئۈچۈن بىز چوقۇم بىر تىلنى، ئۆزىمىزنىڭ تىلىنى ياخشى ئۆگىنىشىمىز كېرەك. ئانا تىلىمىزنى. ئەلۋەتتە. ئانا تىلىمىزنىڭ گىرامماتىكىسى بار، بۇنىڭ ئەدەبىياتى بار، شۇنداقمۇ؟ شۇنداق. يەنى شېئىر، باشقا تارىخلىرى بار، جۇغراپىيىمىز بار. بۇنىڭغا ئالاقىدار نەرسىلەرنى ئۆگىنىشىمىز كېرەك. مەن سىلەردىن سورايدىغىنىم، سىلەر مۇشۇ بىر قانچە تىل ئۆگىنىپلا، تىل ئۆگىنىش جەريانىدا ئۇنىڭ نېمە يەپلا، شۇنداققۇ؟ ناھايىتى كۆپ كىشىلەر بىلەن كۆرۈشۈپ قىلىپلا. شۇڭا مۇشۇ تىل ئۆگىنىش جەھەتتە، بۇ تىلنىڭ مۇھىملىقى، بۇنىڭ ئالتۇن ئاچقۇچلۇقى جەھەتتە سىلەرنىڭ ھاياتلىرىدا بىر تەسىر قىلغان بىرەر ئىش بارمۇ؟ بار، بار، بار. ئەلۋەتتە بار. چۈنكى مەن خانلىق مەدرىسىدە ئەرەبچە ئوقۇغاندىن كېيىن بىراز فارسچىمۇ ئوقۇدۇم. بىر ئىككى يىل. شۇلارنى شۇنداق سېلىشتۇرۇپ كۆرۈپ، مەسىلەن، ھىندىستاندا بىر يىل قالدىم. شۇ ئەسنادىمۇ ئۇردۇچىنى نېمە تەتقىق قىلىپ، تىلنىڭ نېمىسىنى قارشىلاشتۇرۇپ كۆردۈم ھەممىسىنى. قىسقىچە ئېيتسام، ھىندىستاندا گۈلنار يارىڭغا ھە، گۈلنار يارىڭ، مەن ھىندىستانغا كەلگەن، گۈلنار يارىڭ كېتىپتىكەن. ئۇنىڭ ئەندەرسون دېگەن شاگىرتى دوختۇركەن، دوختۇر ئەندەرسون. ئۇنىڭ بىلەن كۆرۈشتۈم. ئۇ مېنى ناھايىتى جىق تۇتۇۋېلىپ، ھۆرمەت قىلىپ، ساڭا مەن 3 ئاي ئۇردۇچە ئۆگەتسەم، يا ئىستىسەڭ ئىنگلىزچە ئۆگەتسەم، ماڭا شۇ ئۇيغۇرچىنى 3 ئاي ماڭا بىر تۈزەلتىش بەرگىن. شۇ، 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 شۇ كىتابنى يازدىم دەپ ھەممىسىنى قويدى. شۇنداق قىممەتلىك ماتېرىياللارنى توپلىغان ئىكەن. شۇ، شۇنىڭغا مۇنتىزىم دەرس بەردىلەر. شۋېتسارىيەنىڭكى شىپاخانا دەپ يەكەندە ئاچقان ئىكەن، خوتەندە ئاچقان، قەشقەردە ئاچقان ئىكەن. شۇنى كۆرسەتتى. بۇ نېمە دېگەن؟ مەسىلەن، ئۇيغۇر تىلى بەك باي بىر تىل ئىكەن. ئۆزىمىز تەقدىر قىلالمىغان بىر باي تىل ئىكەن. شۇنى مەسىلەن، ئۇنىڭ مازى مۇزارى دەيدۇ ئەرەبچىدە، ئۆتكەن زامان، ھازىرقى زامان، كېلەچەك زامان. مەسىلەن، بولاپتىكەن، قىلىپ ئۆتۈپتىكەن، سۆزلەپ كېتىپتىكەن دېگەن گەپلەرنى بۇنى تازا مەناسى بىلەن ئۇقالماي قاپتۇ. ئۇقالماي قاپتۇ. مەن شۇنى مىساللار بىلەن ئېيتىپ، نېمە قىلىپ بەرسەم، بەك خوش بولدى ئادەم. بىر كۈنى ماڭا نېمە دېدى دېسىلەر، شۇنى، ئۇنى دەپ قوياي مەن سىزگە. گۈلنار يارىڭ ماڭا ھەر زامان شەيخۇل ئىسلامدىن خەت كېلىتتى دەيدۇ، قەشقەردىكى شەيخۇل ئىسلام. ئەي پەرەڭ كاپىرلىرى، شۇ كىتابتىن بىزگە 30 دانە بېسىپ بەرگىن، دەپ يازىدىغانىدى. ئۇ ۋاقىتتىكى شەيخۇل ئىسلام جەدىد مائارىپقا، يېڭىچە مائارىپقا قارشىمىتى يا قوللاپتۇ؟ شۇ مۆتىدىلكەن. مۆتىدىل، ھە. مۆتىدىلكەن. شۇنداق خەت يازدى، بىز دەرھال بېسىپ بەردۇق، بېسىپ بەردۇق دېدى. بىر كۈنى يىغىندا سالاملىشىپ قالدۇق دەيدۇ. شۇ ئوتتۇرىدا شۇ، ئۇ زامان قازى قۇزات ئىكەن، شەيخۇل ئىسلام. شۇ ئەندەرسون دەپتۇ، دۇنيادا مۇشۇنىڭدەك ياخشى ئادەم يوق. پەقەت بۇ ئادەم ئۆلۈپ كەتسە، مەن يىغلايمەن. چۈنكى بۇنى دوزاخقا چۈشۈرىدۇ بۇ. بىر يامان تەرىپى بار، ئۆزى كاپىر. بىر مۇسۇلمان بولسىدى، بۇنداق ياخشى مۇسۇلمان يوقتى. يوقتى دېگەن دەيدۇ. نېمە ئىش شۇندىن كېيىن شۇنداق دەپ تۇرغان بولسىمۇ، مېنى ئاشۇ «ئەي پىتلىق پەرەڭ» دەپ قىچقىردى دەيدۇ. مەن شۇنى كۆرسەم، مۇشۇ ئاق كۆڭلەك پىت بولامدا؟ شۇ كىرلىك كۆڭلەكتە پىت بولامدۇ؟ شۇ ئاجايىپ گەپ قىلىشىدۇ ئۇيغۇرچە. شۇنداق، شۇ گەپنى دەپ بېرىپ، بۇنى ناھايىتى پەخىرلىنىپتۇ شۇ سۆزدىن. مېنىڭ بۇندىن ياخشى ئادەم يوق دۇنيادا، ئەمما ئۆزى كاپىر. دېگەندە بۇنىڭ ناھايىتى خۇشىغا كېتىپ، ھەتتا شەيدە، سۋېدېندە شۇ چوڭ كونفېرانستا مېنى شۇنداق باھا بەرگەن. مەن بۇ ئادەم ئۈچۈن يىغلايمەن. بۇنى دوزاخقا سالسا خۇدايىم، مەن دۇئا قىلىمەن شۇنى سالمىسۇن دەپ. دەپتىكەن. شۇ ئادەمنىڭ ناھايىتى جىق ئەسەرلىرى بار ئىكەن قارىسا. سىلى شۇ يەردە، ھىندىستاندا 3 ئاي 1 يىل قالدىم. 1 يىل قالدىلا. شۇ ۋاقىتتا سىلەر ئۇنىڭغا ئۇيغۇرچىدا دەرس بەردىلەر. ئۇ سىلەر ئىنگلىز تىلى ئۆگەتتىمۇ؟ ئۆگەتتىم. ئۇنىڭكى بىر خىرىستىيان قىلغان نۇر مۇھەممەد دېگەن بىر چولاق دوختۇر بار ئىكەن. بىچارە ئۇنى نۇرلۇك قويۇپتۇ ئىسمى. نۇرلۇك. نۇرلۇك. نۇر مۇھەممەد. ئۇ توغرىلىق سۆزلەپتىكەنلا. مەن ئۇنىڭ بىلەن جىق گەپلەشتىم. ئۇ ئاجايىپ بىر ئىشلار ئەمدى. نەيسە، ھەي، بۇ يەردىمۇ بۇ تىل مەسىلىسى كىرىشىپ قالغانلىقىم ئۈچۈن تۈركىيەگە كەلگەندە مەن جىق تىرىشتىم. ئىككىنچىسى ئەڭ مۇھىمى، ئامېرىكاغا كەلگىنىمدە ئۇيغۇرچە ئوقۇيدىغانلار جىق ئىكەن، دوختۇر بولماق ئىستىگەن. سىلىنىڭ ئامېرىكىغا كەلمىدۇق. ھازىر گېرمانىيەگە كېلىمىز. تىل توغرۇلۇق قىسقىچە، تىلنىڭ نېمىسى توغرۇلۇق سۆزلەپ بەردىلەر. تىل خۇسۇسىدا مەن ئاجايىپ بىر نېمە بولدۇم. ئۆزۈممۇ ئامراق شۇ كونا ئەدەبىياتقا. ئۇندىن كېيىن تىل ئۆگىنىشنىڭ نېمە پايدىسى بار ئىنسانغىچۇ؟ ئۇ شۇنداق پايدىسى باركى، ئىنساننىڭ تىل ئۆگەنگەنچە ئىنساننىڭ كېنىشلەيدۇ. گوياكى سىلەر ئەۋۋەل بىر ئادەم، بىر ئادەم ئۆزىنى كېيىن تىل ئۆگەنگەندىن كېيىن كېڭىيىپ كېتىدۇ، شىردەك. ھەر كىشىدىن ئۈستۈن ئۆزلىرىنى ھېس قىلالايلا. يەنى ئۆزلىرىنى كەم چۈشۈرمەيدۇ. ئۆزىگە ئىشىنىش بەكرەك كۈچلۈك بولىدۇ. ناھايىتى چىڭ بولىدۇ. بىر سورۇنلار دېگەن بولسا دەرھال ئوتتۇرىغا سەكرەپ چۈشەلەيلا. مەسىلەن، بۇلار دېسىكى، رەئىس جۇمھۇر برىفىنگكە كەتتى. يا برىفىنگ دە، بۇنىڭ تۈركچىسى نېمە؟ برىفىنگكە كەتتى. ھە، پالان مەكتەپنىڭ ئېچىشىنى ستارت بەردى دېيدۇ. مەسىلەن، شىمدى يېڭىدىن چىقمىش پېرفورمانس. يا، سەن كىم قويدى پېرفورمانس دەپ؟ ئۆزۈڭ دېسەڭ بولمامدۇ؟ بىز ئورتا ئاسىيا تۈركلىرى بىرلىشىپ، بىرلىك قۇرايلىق دەيمىز. بىر تەرەپتىن بۇ بۇزۇق ساتىسى. بۇزۇق ئىنگلىزچىنى شۇنى بۇنى سوقۇپ ئۆزىمىزنىڭ تىلىنى خاراب قىلىمىز. دېمەك، تىلنى ھەم قوغدىغىلى بولىدۇ، ھەم يېڭى بىر نەرسە ئۆگەنگىلى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىنچۇ؟ ئەلۋەتتە. قارىسا قانداق چىرايلىق، مەسىلەن، تىك ئۇچار دېسە، ھېلىكوپتېر. سېنىڭ تىلىڭ ئەمەس. بىكار ئەمەس. مۇزلاتقۇ، توڭلاتقۇ، مەسىلەن. كىر ئالغۇ، ئۈن ئالغۇ، سىن ئالغۇ. بۇلار قانداق ياخشى ئىنسان قۇلىقىغا يېقىملىق. ھە، شۇنىڭ بىلەن تامام تىل ئۆگىنىشنىڭكى پايدىسى بارلىقىنى قىسقىچە دەپ بەردىلەر. سىلەر توپقاپىدا ئىشلىگەندىن كېيىن، قورساققا جىن كىيدى، گېرمانىيەگە بارىمەن دەپ، گېرمانىيەگە بېرىپ نېمە ئۆگەندىلەر؟ گېرمانىيەگە بېرىپ نېمە ئۆگەندىم؟ دەسلەپكى كېلەر-كەلمەس گۆتە ئىنستىتۇت دېگەن، نومبەر 1 ئەمدى دۇنيادا. بىر فرانسىيەدە بار ئىكەن، بىر ئالمانىيەدە گۆتە ئىنستىتۇتقا كىردىم. 6 ئاي. ئانا تىلىدا، ئۆزىنىڭ تىلىدا، ھەر قانداق بىر تىلدا گەپ قىلىش ياساق، قەتئىيەتلە. جازاسى بار. سىلەر يېتىپ قوپاپ 6 ئاي شۇ يەردە ئوقۇيلا. پەقەت ئالمانچە. پەقەت ئالمانچە. مەن ئۆزۈمنىڭ قولىغا بىر يۈزلۈك تەسبىھنى ئېلىۋالغان. مەسىلەن، كەتتى، كەتتى، كېلىدۇ، كەلمەكچى. گېڭ، گېڭ، گېڭ دېسە، گېڭ، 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 گېڭ. 100 دەپە ئاشۇنى كۆچۈرۈۋەتتىم نېمىنى. ئۇنى سىلىگە مۇشۇنداق ئۆگەن دېدىلىمۇ يا ئۆزلىرى؟ ئۆزۈم دېدىم، ئۆزلىرى، تاپقان. باشقىلار ئولتۇر، ئوقۇپ. يوق، بولمايدۇ. شۇنى مەن ئاشۇنى ئۆزۈم باكگراۇندا ئاشۇنداق دەپ تۇرۇپ، گېڭ، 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 گېڭ. ھە. كەتتى، كەلمەكچى، كېلىدۇ. مەسىلەن، رىڭگىن، راڭگا رۇڭگىن دېسە، ئۇدۇ، ئۇرىدۇ، ئۇرماقچى. ئۇنى، شۇنى تىلغا كەلتۈرۈپ، باشقا بىر مىسال كەلتۈرۈپ، نېمەمگە يەرلەشتۈرۈپ ئۇنتۇمايتتىم. ھە، مۇشتلاشقان مۇنداق، ئۇنداق. مەسىلەن، دەسلەپ ئۆگەنگىنىم شۇ بولدىكى، ئامېرىكادا ئۆزى، مەسىلەن، پۇش دېسە، ئىشت دېگەن مانا، ئىشت دېگەن. پۇل دېسە، تارتىۋال. ھە، پۇلنى كۆرسەڭ تارتىۋال، پۇشنى كۆرسەڭ ئىشتىۋەت. مەسىلەن، شۇنداق مىسال بىلەن. ھە، مىسال بىلەن جانلىق. جانلىق، مەن يەرلەشتۈرۈۋالاتتىم. ئۇنتۇمايتتىم. شۇنداق قىلىپ تىلنى 6 ئاي ئۆگەندىلە گېرمانىيەدە. 6 ئاي كېچە-كۈندۈز ئۆگىنىپ، شۇ مېنى بىر يىغلىسام ئويغاتسا، تىلىم گېرمانچە، گېرمانچە بولۇپ چىقتى. شۇنىڭ بىلەن ئىككىنچىسى. ئۇ يىللىرى 1950-يىللىرىمۇ؟ ئۇ زامانمۇ؟ مەن 1934 كەتتىم. شۇ تۆتىنچى، 1954 بولسا كېرەك. 54. 54، يەنى گېرمانىيە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا. ھە. مەن كەلگەن چاغدا گېرمانىيەدە تېخى ئىسسىق، بەزى يەردىن تۈتۈن چىقىپ تۇرغان كۈل ھەممىسى. شۇ بومبىلانغان، يىقىلغان ئىمارەتلەر، شۇلار، بۇلار. ئاجايىپ بىر پۇراق بار ئىدى. ئۇلار كېيىن تازىلاندى. شۇنداق قىلىپ، سىلەر 6 ئايدىن كېيىن ئۇ يەردە رادىيو تېخنىكىسىنى، ھە، ئۇ يەردە ئۇنى مەكتەپ پۈتتۈرۈپ، مېنى بۇ يەردە دېسەم بولامدۇ، بولمامدۇ، ئىستىسە كېسىپ تاشلارلا. ماڭا كەلگىنىمدە، تالىيىم باركەن، مېنى تونۇشتۇردى رادىيونىڭ مۇدىرىگە. تونۇشتۇردى، بۇ بىر يىگىت كەلدى، ئۆزى ئۇيغۇر، ئۇيغۇرچە تىل. بۇ ئوقۇيدىكەن. نېمە ئوقۇيدىكەن دېدى. بۇ ئېلېكترونىك سانترال قۇرماق ئۈچۈن ئېلېكترونىك. ۋاي دېدى، بىز بىلەن ئالاقىسى باركەن دېدى. سوراڭ دېدى. بىز مەكتىپىنىڭ پۇلىنى، كىتىپىنىڭ پۇلىنى، ياتاق، ھەممىسىنى سكالارشىپ پۇل بەرسەك، بىزگە مەكتەپ تۈگەتكەندىن كېيىن بىزگە ئىشلەپ بېرەمدۇ 2 يىل دەپ سوراڭ دەپ. 2 يىل ئەمەس، قانچە يىل دېسەڭ ئىشلەپ بېرىمەن مەن. خوشلاپ كەتتى. دەرھال تۈگمىگە بېسىپ، مېنى ئاشۇ گۆتە ئىنستىتۇتى ناھايىتى قىممەت مەكتەپ بۇ. ئۇنىڭ پۇلىنى تۆلەپ مېنى ئەۋەتتى رەسمىي. ھەمدە لىمۇزىن. ئۇنى تۈگەتكەندىن كېيىن مېنى تەبرىكلەپ، دىپلومنى كۆرۈپ، دەرھال ئاشۇ ئالمانىيەدىكى ئەمەس، ئاۋروپادىكى ئەڭ كۈچلۈك، ئۇ زامان دېگەن ئاشۇ گىتلېرنىڭكى زامانىدا گېرمانىيەنىڭ ئەڭ كۈچلۈك رادىيوسىدىن كۈچلۈك رادىيو ئىستانسىيىغا، ئاشۇ ئورماننىڭ ئىچىدە ئىكەن. شۇ يەرگە مېنى، ئاشۇ رادىيو، ھە، برودكاستىنگ دەيدۇ، نەشرىيات مەركىزىگە مېنى مۇھەندىس قىلىپ ئەۋەتتى. مەكتەپنىڭ ئىسمى نېمە ئىدى؟ سىلەر ئوقۇغان مەكتەپنىڭ؟ رۇنفۇڭ بېترىبستېخنىك. ئۇنى تەرجىمە قىلسا، رادىيو نەشرىيات ئىشلەتمىلىرى تېخنىكى. رادىيو نەشرىيات باشقۇرۇش. ئىشلەتمە تېخنىكى. ئىشلەتمە تېخنىكلىرى. ئۇنى ئىشلەتمە تېخنىكا بىلەن قالمايدۇ. ياسىيالايلى ئۆزى. ئىستانسا قۇرالايلا. قۇرالايلا ئۇنى. ھازىر مەگەر سىلەر ئىستانسا قۇردىسا قۇرالامدۇ؟ قۇرالايمىز. ماتېماتىك ھېسابلىرى بار ئۇنىڭ. ئەگەر شۇنى، مەسىلەن، رادىيو قۇرىمىز بۇ يەرگە، مۇشۇ رادىيو يالغۇز پالان يەردە تىڭشىلىدۇ. باشقا يەردە ئەمەس. شۇ يەرگە ئاتموسفېرىگە 90 دەرىجىدىن يۇقىرى، بىزگە شۇ يەرگە بەرسەك، شۇ يەرگە چۈشىدۇ دەيمىز. ھېسابلاپ، ئۇ رومبوس ئانتېن دەيدۇ. ئاشۇ ئانتېننىڭ نېمىسىنى، ئۇزۇنلۇقىنى، قىسقىلىقىنى ئۆلچەپ تۇرۇپ، ئەشەگە بىر باشقا يەر تۇيمايدۇ. تامام. ئەنە، شۇنداق ئىلىم بۇ. ئۇنى ئوقۇدۇق. ئۇندىن كېيىن ئامېرىكاغا كەلمىدۇق تېخى. ئامېرىكا كەلمىدىلەر. يەنى ئۇ رادىيو ئىستانسىسىدا شۇنداق تېخنىك بولۇپ ئىشلىدىلەر. ئىشلىدىم. ئىشلىگەندىن كېيىن مېنى، ۋاي، سىز قانچە تىل بىلىدىكەنسىز؟ ئۆزبەكچىنى، ئۇيغۇرچىنى بىلىدىكەنسىز، شۇنى بىلىدىكەنسىز. سىز شۇ رادىيودا 17 دانە تىل بار ئىكەن، تۈركىي ئىرقىغا مەنسۇپ. شۇنى سىز تىڭشايسىز، قوشۇمچە ماڭا ۋەزىپە بەردى. شۇنى تىڭشىدىم. قارىسام، پالان پروفېسسور، يا دوكتور، شۇ بۇ، ئۇ مۇھەررىر، بۈيۈك يازغۇچى. ماقالىنى ئوقۇپ ھەيران قالدىم. مەن ئۇندىن ياخشى يازالايمەن دەپ. شۇنداق سىلەر ماقالە شۇنداق يېزىشقا باشلىدىم. قارىسام، بۇلار بىر تەرجىمە قىلاي. ئۇنى سىلەر قايسى تىلدا يازدىلار؟ مەن ئۆزۈم ئەۋۋەل قىلىپ ئۇيغۇرچە يازدىم. ئۇيغۇرچە يازدىلار. كېيىن ئۆزبەكچە يازدىم، ئۆزبەكچىدىمۇ يازدىم. ئۇندىن كېيىن بۇنىڭ يەھۇدىيلار بار ئىكەن كالىفورنىيەدە. بىزنىڭ تىلنى بىلىدىغان پروفېسسورلار بار ئىكەن. ئۇلارغا تەرجىمە قىلدۇرىدىكەن. تەرجىمە قىلدۇرۇپ كۆرۈپ، يارايدۇ. ئىشلىگەن رادىيو شۇ ئامېرىكىنىڭكى گېرمانىيەدىكى شۆبىسى. شۆبىسى دېسىلە. تامام. ئۇنىڭدىن كېيىن سىلەر ئۇ يەردە ئىشلىگەندىن كېيىن، ئىشلىگەندىن كېيىن مېنى دېدى، سىز ھەپتىدە بىر قاتار گەپ قىلسىڭىز رادىيودا. سپىكېر. ئۇيغۇرچە گەپ قىلدۇق. گەپ قىلىپ تۇرۇپ، مەن شۈكرى ئاتماستىن، ئەشەدىكى پۈتۈن تەشكىلاتلار، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستاندىكى تەشكىلاتنىڭ ئادرېسىغا خەت يازدىم. پالان سائەتتە، مۇشۇ دەقىقىدە، پالان دولقۇندا ئۇيغۇرچە بار، تىڭشاڭ. ياخشى كۆردىڭىز، يامان كۆردىڭىز، تەنقىدىڭىزنى، تەقدىرىڭىزنى يېزىڭ. قايسى تىلدا بولسا يېزىڭ دېگەندىن خەت كېلىشكە باشلىدى. تامام، سىلەر شۇ يەردە يازغان نەرسىلەر شۇ توپقاپىدا كۆرگەن ماتېرىياللاردىن پايدىسى بولدىمۇ ياكى بولمىسا باشقا ئۆزلىرى ماتېرىيال توپلاپ يازدىمۇ؟ مەن تارىختىن يازدىم كۆپرەك. تارىختىن. ئۇيغۇر كۈلتۈرى، مەدەنىيىتى. ئۇ چاغدا مەن بەزى كىتابنى پاختىلىق چاپانغا تىكىپ قاچۇرۇپ چىققان. شۇ كىتابلاردىن پايدىلىنىپ تۇرۇپ، كېيىن قولۇمغا شەرقىي تۈركىستان تارىخى كەچتى. ئۇندىن پايدىلىنىپ تۇرۇپ، مەمتىمىن بۇغرانىڭ. ئوقۇشقا باشلىدىم. ئوقۇپ، ئاندىن كېيىن ئۆزۈم خەۋەردە تىڭشايمەن. بىزنىڭ يۇرتىمىزدا نېمىلەر بولۇۋاتىدۇ؟ ئۇلارغا تەنقىد شەكلىدە ماقالىلەر يازدىم. مۇشۇ شەكىلدە. بۇلارنى شۇ ئۇيغۇرچە يازدىلا، شۇ يازغان ئەسەرلىرى ئاشۇ رادىيونىڭكى ئارخىپلىرىدا بار. بەزىلىرى ماڭا ئالمانچە گېزىتلەر بار. ئورتا ئاسىياغا تېگىشلىك، ئۇيغۇرلارغا تېگىشلىك ماقالىلەر چىقسا، شۇنى تەرجىمە قىلدىم. تامام. ئۇندىن كېيىن گېرمانىيەدىكى ئوقۇشلار تۈگىدى. سىلەر گېرمانىيەدىكى شۇ ئىشلەۋاتقان رادىيو سىلىنى ئامېرىكىغا ئەۋەتتى. ئاساسىي مەركەزگە ئەۋەتتى. ئەۋەتتى. ئەۋەتىپ، شۇ بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتىنىڭ نيۇ يورك كوررېسپوندېنت، يەنى مۇخبىرى سۈپىتى بىلەن مېنى شۇ نيۇ يوركقا كەلدىك. ئۇ يەردە ئىشلەپ قالدۇق. تامام. ئۇ يەردە ئىشلىدىلەر. ئىشلىگەنلەر بىلەن باراۋەر ماڭا ھەم تابىئەت ھەممىسىنى بەردى. بىر گەپنى ئاتلاپ ئۆتۈپ كېتىپتۇق. باياقتا يېڭىچە مائارىپ ئۇيغۇرلارغا تەسىر كۆرسەتكەن جەدىدچىلەردىن مۇسا جارۇللا توغرۇلۇق بىر گەپ. ناھايىتى مۇھىم. مۇسا جارۇللا ئۆز ۋاقتىدا قەشقەرگە بېرىپتىكەن. بىزنىڭ ۋەتەننى كۆزىتىپ، ئۇنىڭدىن كېيىن ئورتا ئاسىيا، ئۇنىڭدىن كېيىن ياپونىيە، ئىشقىلىپ دۇنيانىڭ نۇرغۇن يەرلىرىگە بېرىپتىكەن، تۈركىيەگە كەپتىكەن. دۇنيادا ناھايىتى چوڭ تەسىرى بار بۈيۈك ئالىم. ئالىم. سىلەر مۇشۇ مۇسا جارۇللا توغرۇلۇق بىر سۆزلەپ بەرسىڭىز. مۇسا جارۇللا قەشقەرگە كەلگەن چاغلىرىدا مەن كىچىككەنمەن، دادام دەپ بېرىدىغان ھەر زامان بۈيۈك بايلار، زەڭگىن ئادەملەر، مىللىي مۇنەۋۋەرلەر، تارىخچىلار، يازغۇچىلار توپلىۋالغان. ئۇ باغ، باغچە قىچقىرىپ گەپ قىلغان مۇسا جارۇللا، ئاڭلاتقان. ھەر سورىغان سوئالغا شۇ ئېنىق ھەم قۇرئانغا تايىنىپ تۇرۇپ، يېڭى ئۇسۇلدا ئاڭلاتقان. ھەتتا شۇ ئابدەس تاھارەتتىن تۇتۇپلا روزىغا قەدەر ھەممىسىنى، يەنى مەدەنىي ئۇسۇلدا، خۇراپىي ئۇسۇلدا ئەمەس، شۇنداق ئاڭلىتىپ، بۇ ئادەم ناھايىتى مەشھۇر بولۇپ كەتكەندىن كېيىن، ئۆي بايلار چاقىرىپ، ھەر كەلگەن يەردە سۆزلىگەن چاغدا داستىخانغا قانچە، قانچە دانە پۇللارنى قويغان، ئاستى تەخسە. يوق، كەسەنە قوي، كەسەنە قوي. يەنە چىققان بولسا. بىر شەي ئالمىغان. بۇلار يالغۇز ئۇ يەردە قالمىغان. ئۇ خەقلەر ئۇندىن ئۆگەنگەن، ئالغان تەلىماتنى ھەممە يەرگە يايغان. ئۇ كۆپ تەقدىر قازانغان. شۇ چاغلاردا كىچىك-كىچىك بروشيۇرلار چىققانىكەن. ئۇ زاتنىڭكى قىلغان گەپلىرى توغرۇلۇق. ئۇلار مەندە يوق، ئەمما خەقلەردە بار ئىكەن. بىر-بىرىدىن يوشۇرۇپ. دېمەك، سىزنىڭ دادىلىرى مۇسا جارۇللا بىلەن كۆرۈشەپتىكەن. ھو، كۆرۈشمەمدىغان. كۆرۈشكەن ھەمدە شۇ بىز بەزمى دەيمىز، مەشرەپ. شۇ ئايرىلمىغان شۇ مەشرەپلەردە شۇ مەكتەپنى قۇرۇشىغا، يېڭىچە مەكتەپ قۇرۇشىغا مۇسا جارۇللانىڭ بىراز تەسىرى بولغانمۇ؟ ئەلۋەتتە بولمىغان. شۇ قايسى مەكتەپ بولسا بولسۇن، تا ئاتۇشتىن باشلاپ قەشقەرگىچە دېگەن ھەممە مەكتەپلەردە ئۇ زاتنىڭ كۆپ تەسىرى بولغان. يەنى ئۇنى جەدىدچى دېگەن ئىسىم بىلەن ئاتايدۇ. كۆپ. مەسىلەن، قانداق بىر تەسىرى بار سىلىچە؟ قانداق تەسىرى بار؟ بىر كېرە خۇراپاتقا قارشى ناھايىتى چوڭ تەسىرى بولغان. بىزدە ئىشان، سوپى، ئەۋلىيا، ماشايىخ دېگەنلەر ناھايىتى جىق بولۇپ كەتكەن. ئىلمى غەيبكە ئىشىنىدىغان، كۆزىنى يۇمۇپ تۇرۇپ، باتىن كۆزىنى بىلەن ئالەمنى كۆرىدىغان ئەۋلىيالار جىق بولۇپ كەتكەن. كۆڭۈل كۆزى بىلەن. زاھىر كۆزىنى بېكىتىپ، باتىن كۆزى بىلەن دۇنيانى ئوچۇق كۆزىنى يۇمۇۋېلىپ، قەلب كۆزى بىلەن دۇنيانى كۆرىدىغان. كۆرىدىغان. ھەتتا ئىستىقبالنى ئوقۇيدىغان، شۇنى قىل دەپ ئەمر بېرىدىغان، شۇ ئىشلارغا جىق كۆنگەنلەر بولغان. قانداق ئاڭلىتاي سىلەرگە؟ ئۇنىڭغا بېرىلگەن بايلار، چوڭلار ھەممە نەرسە تۆككەن. سىلەرگە بىر شەي قىسقىچە بىر نېمە ئاڭلىتاي، ئەمما ئۇنى ئاسلا-ئاسلا ئالمىسا بولۇپ قالسۇن. شۇ چاغدا قەشقەردە ئابدۇلقادىر گىلانىنىڭ، غەۋسۇل ئەزەم مۇرىتلىرىنىڭ ئۈچ دانە يوغان قازىنى بار ئىدى. ئۇ قازان ئۈچىنچى قاتتا. ئۈچىنچى قات ھەم زېمىن قات. كۆرۈنىدىغان قازان شۇ يەردە؟ ئۈچىنچى قاتتا. ھەر قازانغا ئادەم شوتا قويۇپ، ئۈچ ئادەم چۈشۈپ تۇرۇپ يۇيىدىغان. شۇنداق قازان. ئۇ قازانغا كالا كەلسىمۇ دەرھال سويۇپ، ھەمەن ئاتىدىغان. قوي كەلسە ئاتىدىغان. توخۇ كەلسە، ھەممىنى. گۈرۈچ كەلسە، بۇغداي كەلسە، 360 كۈن توختاۋسىز ئىللا ئىككى دانە قازان قايناپ تۇرىدىغان. ئۇ ھەسەلگە ئوخشاش بولۇپ كېتىدىكەن، ئۇ گۆش مۆش. ئۇنى بىر يېگەن ئادەم ئۇ خانىقادىن ئايرىلالمايدىغان. ھەممىسى پەقىر-پۇقرا شۇ يەردە. بىز ئاللاھۇ دېسە ئاللاھۇ، ئاللاھۇ. ئاش مىڭ قاتا ئاللاھۇ. مۇشۇنداق قىلىۋەرسىلە، مېڭىلىرى سۈيۈلۈپ كېتىپ، يىقىلىپ چۈشىدىكەنلەر. ئۇنى، ۋاي، بۇ خۇداغا يەتتى دەپ، ئۇنى كۆتۈرۈپ ئاپىرىپ. ئاللا، ھە. شۇنداق خانىقا. شۇ خانىقانىڭ جىق تەسىرى بولغان. شۇ قازاننىڭ ئاستىدا؟ ئۇ قازاننىڭ ئاستىدا ئۈچىنچى قاتتا 30-40 ئادەم ئوت يېقىپ تۇرىدىكەن. ئۇلار خىيال قىلىدىكەن، شۇ ئاللاھۇنىڭكى نېمىسى بىلەن قاينىغان قازان بۇ. قازان قاينىغان. بىلىدىكەن. ئوت بىلەن ئەمەس. كېيىن ئۇ قازانلار ئاشكارا بولۇپ كەتتى. ئۇ بىچارە 30-40 ئادەمدە ئاشۇ يەردە ياتقانلار شۇ خانىقادىكى ئۇماچنى ئىچىپ، ناھايىتى قۇۋۋەتلىك ئۇماچلار. ئاشۇ كۈلدە يېتىپ. كۈلدە ياتىدىكەن. بەزىدە كۆيۈپ قالدى، كۆيۈپ كېتىدىكەن كۈلدە. كېيىن ئۇلارنى قازانغا ئېتىپتىكەن دېدىلەر بىر چاغ. كېيىن بۇنى كوممۇنىستلار كېلىپ، ھەممىنى ئاشكارا قىلىپ، ئاشۇ سوپىنىمۇ ساقىلىنى تەستەك ئۇرۇپ، قۇدۇققا تاشلاپ، ھۇ دەپ چىقىپ كەتسۇن. سېنى قۇتقازسۇن دەپ شۇنداق. ئابىدان دوك خوجام دېگەن ئوغلى بار ئىدى. 62 دانە قىز ئاپتىكەن يا قارىسا. ئۇنىڭ پەلسەپىسى نېمە ئىدى؟ ماڭا مۇشۇنىمۇ دېگەن. چىرايلىق قارىسا خۇدانىڭ جامالى كۆرۈلىدۇ. ساۋاب بولىدۇ دەپ قارىسا. شۇنداق شەھۋەت بىلەن قاراپ دەيدۇ، بۇ قىماپ بۇ. شەھۋەت كۆزى بىلەن ئەمەس، بىز ئاللا، توۋا قىلدىم. بىز ئاللانىڭ جامالىنى كۆرىمىز، چىرايلىق نەرسە. ئەستەغپۇرۇللا، ئەستەغپۇرۇللا. شۇنداق قىلىپ قارىسىلا، كۆپلىرى ناماز ئوقۇمىغان. ئۇ خەقلەر ئىسسىق، ئاللاھۇ، ئاللاھۇ دەپ، ئەنە بىز تېگىشتۈرىدۇ. ئاللاھۇ، يا رەب دېسە، يا رەب، يا رەب دەپ قىلىۋەرگەندىن كېيىن، ئاخىرىدا ئۇنىڭ تاھارىتى بۇزۇلۇپ كەتكىنىنى ئۆزىنىڭ خەۋىرى يوق. ناماز قىلىۋالسىلا دەيدىكەن. ھەممىسى كېتىپ ناماز قىلىپ، ئۇ شەيخ، ئۇ ناماز ساقىت بوپتۇ. خۇدايىمغا يېتىپتىكەن، ناماز قىلمىسا بولىدىكەن ئۇ سوپا. ئولتۇرغان ئىشى. ھەي، ئاللا. شۇنىڭ بىلەن مۇسا جارۇللا مۇشۇنداق بىر خۇراپاتلىق بارتى. شۇ زامانلاردا كېلىپ، ياشلارغا ناھايىتى جىق تەسىر بولغان دېسىلە. جىق تەسىر بولغان. شۇنى قۇرئان بىلەن، ھەدىس بىلەن ئاڭلىتىپ تۇرۇپ، قانداق نەرسىنىڭ بىدئەت، يامان بولغانلىقى، دىنىمىزدا قوبۇل ئېتىلمەيدىغانلىقىنى ھەممىسىنى ئىزاھ ئەتكەن. مۇسا جارۇللا نەچچە ئاي تۇرغاندۇ؟ يا، ئاز تۇرۇپتىكەن، قارىسا. بىر يەردە تۇرالماپتىكەن. شۇنداق. بۇ يەردە 10 كۈن، بۇ يەردە 20 كۈن، بۇ يەردە 30 كۈن. سوۋېتنىڭكى قىچقىرىپ ئېكىتىپ خەقلەر. بىردە ئورۇس باركەن. كGB. ئورۇس بىلەن مۇسا جارۇللانىڭكى، مەسىلەن، ئاللاھنىڭ بارلىق بىرلىكى ئۈستىدە قىلغان تالاش تارتىشلىرى ناھايىتى جىق بېسىلىپ چىققان ئۇ چاغدا. سىز شۇ چاغدا قايسى كىتابلارنى ئوقۇدىلا مۇسا جارۇللا؟ مەن ئەڭ ئاخىرىدا شۇ، مەن بىر ئۇزۇن كۈنلەردە روزا، 6 ئاي كېچە، 6 ئاي كۈندۈز بولىدىغان يەرلەردە قانداق روزا تۇتۇش لازىم، شۇ بۇ دېگەن كىتابلار بار ئىدى. ئىككىنچىسىدىن يەنە بىر ئۇزۇن كۈنلەردە روزا، نېمە كۈنلەردە ناماز، مەسىلەن، تەيەممۇم بىلەن ناماز. ئۇندىن كېيىن مۇشۇ ئىچكى ھاراق خۇسۇسىدا ناھايىتى جىق تازا تېزىسلەرنى ئوتتۇرىغا قويغاندا ئادەم. چۈنكى كاپكاسىيەنىڭ پۈتۈن نېمىلىرى شۇ ئۈزۈم بىلەن، شاراب بىلەن تىجارەت يۈرىدىكەن. ئۇلارنى قانداق قىلىش لازىم؟ شۇلار توغرىلىق كىتاب يېزىپتىكەنسىلەر. جايىزمۇ ئەمەسمۇ؟ مۇسا جارۇللا توغرىلىق مەن كۆپ ئاڭلىدىم. قەشقەرگە بارغان ناھايىتى داڭلىق بىر ھېكايىسى بار. ئۇنى مۇ يەردە ئېيتىپ ئۆتمىسەك، ھەممە ئادەم بىلىدۇ. ياپونىيەگە كىرىپتىكەن، مەسىلەن، ياپونىيەدە نۇرغۇن ياپونلارنىڭ مۇسۇلمان بولۇشىغا، ئۇ يەردىكى تاتار مەسچىتلەرنىڭ قۇرۇلۇشىغا، ئۇ جەھەتلەردە نۇرغۇن تۆھپىلەرنى قوشۇپتىكەن. مۇسا جارۇللانىڭكى شۇ ۋاقىتتا يازغان بىر تەپسىرى بارمىشكەن. خوش. ئۇنى مەن يېقىندا، 3-4 ئاي بولدى ئۇنى ئاڭلىغىنىما. بىر قۇرئان سۆھبىتىدە، شۇ يەردە بىرسى دېدى، بىز مۇشۇنداق تاتارىستانغىمۇ بىر يەرگە بارغانتۇق. ئۆز ۋاقتىدا شۇ نېمىنىڭكى، مۇسا جارۇللانىڭ يازغان تەپسىرلىرىنى، ئاشۇ كGBنىڭ ئىستىخباراتنىڭ بىر ئادىمى شۇنى ساقلىۋاپتىكەن، يىغىۋاپتىكەن، ئۆيدىن ئەچىقىپتىكەن، بىر نەرسە قىپتىكەن دەيدۇ. شۇ ساقلاپ قويغان شۇ نېمىدە، خەزىنىلەرنىڭ ئىچىدە، ئارخىپلارنىڭ ئىچىدە باركەن. بىز شۇنىڭغا ئۇلاشتۇق، شۇنداق بىر تەپسىرنىڭ بارلىقىنى بىلدۇق. ئەمدى شۇ، بەلكىم بۇ تەپسىر يېقىندا چىقىشى مۇمكىن دېگەندەك گەپلەر بولۇندى. مۇسا جارۇللادىن ئاتلاپ ئۆتەيلى. قىسقىچە، سىز دادىڭىزنىڭكى شۇ جەدىد مەكتەپ قۇرۇشىغا كۆپ تەسىرى بولغان كىشى ئىكەن. دادىڭىز ئايرىلماي ئۇنىڭ بىلەنچۇ كۆپ سۆھبەتلەردە بوپتىكەن. ئۇندىن كېيىن تۈركىيە ۋە گېرمانىيە ھەم ئامېرىكىدىكى ئوقۇش ھاياتىڭىزنى بىر ئاز سۆزلەپ ئۆتتىڭىز. ئەمدى ئامېرىكىدا، مەسىلەن، نەچچە مىڭ پارچە ماقالە يېزىپسىز، ئىزدىنىپچۇ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ يازغان ماقالىلىرىڭىزنى، مۇشۇ يازغان كىتابلىرىڭىزنى بىز قانداق ئوقۇيمىزكىن؟ يا، ئۇ كىتابلارنى بىزنىڭ ئۈچكە بۆلۈش مۇمكىن. بىر قىسمى مەن پەقەت ئۆزۈم تەتقىقات قىلىپ، ئۆزۈم يازغان ماقالىلەر. بىر قىسمى ئاداپتەيشن دەيدۇ. بىزگە مەسىلەن، رادىيودىن شۇنى سەن تەرجىمە قىلىپ، شۇنى ئۇيغۇرچە، ئۆزبەكچە ئوقۇيسەن دېگەن. ئۇ ئەسلى ئۇنىڭ يازغۇچىلىرى ئامېرىكالىقلار ئۆزلىرى يازغان نەرسە. ئۈچىنچىسى، مەن توپتوغرا پۈتۈن دۇنيا گېزىتلىرىنى، كۆزدىن ئوقۇيالىغان گېزىتلىرىمنى ئوقۇپ چىقىپ، شۇندىن خۇلاسە چىقىرىپ، بىر نەرسە يازدىم، ئۆزۈم ئانالىز قىلىپ ئۇنى يازدىم. بۇ ئۈچىنچىسى. بۇ يازغانلىرىمنىڭ كۆپىنچىسى، گېرمانىيەدىكى يازغۇچىلىرىمنىڭ ھەممىسىنى كىتاب ھالىدا ساقلىدى بۇ. ئەمما ئامېرىكادىكىنى مەن بىلمەيمەن، چۈنكى ئامېرىكادىكى يازغان ماقالىلەر توپتوغرا ئارخىۋغا كېتىدۇ. ئەمما قەيەرگە كېتىدۇ، ئۇنى بىلمەيمەن. يالغۇز مەن شۇنى بىلىمەن، ئامېرىكا كونگرېس لايبرېرىدە بۇندىن 20 يىل ئەۋۋەل 180 مىڭ ئەڭ قەدىمىي كىتابلار بار ئىدى شەرقىي تۈركىستاننىڭ. ئەپسۇسكى، ئامېرىكادىكى لايبرېرى، كونگرېس لايبرېرىدە ئۇيغۇرچىنىڭ بېشىغا، ئەرەبچىنىڭ بېشىغا يەھۇدىي نېمىسىدىن بولغان مىللەتلەر رەئىس، مۇدىر. ئەرەبنىڭكى ئۇ. تۈركنىڭكى گرېك. شۇنىڭغا ئوخشىغان، مەسىلەن، ھازىرقى رادىيو، ئەركىن ئاسىيا رادىيوسى، مەسىلەن. خىتاي. تامام. شۇنداق قويۇپ قويغان. چۈنكى بۇلارنىڭكى سىياسەت پالىسىدە بىر مىللەتنى باشقۇرۇش ئۈچۈن ئۇ مىللەتنىڭ ئىچىدىن چىققان كىشىلەرگە ئىتائەتسىزلىك بار. بۇ تا 80، 100 يىلدىن بېرى، رۇسىيەنىڭ قۇرۇلۇشىدىن بېرى ھازىرغا قەدەر شەرقىي تۈركىستاندا بولسۇن، غەربىي تۈركىستاندا بولسۇن، ئۆز مىللىتىنىڭ ئىچىدىن چىققان لىدەرلەرگە ئىتائەتسىزلىك بار. ئۇنىڭ ئۈچۈن چەت ئەللىك يات بولسا، ئۇنىڭغا نېمە دېسە قىلىدۇ. شۇنداق بىر پسىخولوگىيە يارىتىلغان بۇ مىللەتتە دەپ، شۇنى پروفېسسورلار ھەممىسى قوبۇل ئەتكەنلىكى ئۈچۈن، ئەپسۇس، مىڭ ئەپسۇس، ھازىرمۇ شۇنداق كېتىپ بارىدۇ. شۇ، ئۇنىڭغا كېيىن ئىنشائاللا خالىغانلار شۇ لايبرېرى كونگرېستا شۇ يەردە بولاسىز. بار. ئۇنىڭ باشلىقى ئەرمېنى بولسا كېرەك. ئۈچ يەرگە مۇراجىئەت قىلغان مېنىڭ دوستۇم بار، قۇربان ۋەلى دېگەن، ئۇ تارىخشۇناس كەندىسى. جىق ئىلتىماس قىلدى. ھەتتا ئىشقا كىرەي دېدى. قاچۇرۇپ، سوراپ بەرمەسلىك يەنى. تامام. شۇنداق ئىشلار بار. ۋاقتىمىز ئاز قېلىۋاتىدۇ. ئەمدى سىزنىڭكى ياشلارغا نەسىھەت، مۇشۇ بىلىم ئېلىش توغرىسىدا، ئوقۇش توغرىسىدا، مەسىلەن، ئۇيغۇر ئاكادېمىيەسىگە كېلىپسىلەر، بىر دوكلات بەردىلەر، شۇ ۋاقىتتىكى كۆچۈشكە ئالاقىدار شۇنداق ئاڭلىدۇق. ناھايىتى ياخشى، خوش بولدۇق. ئەمدى بىز زادى، بىزنىڭكى ئاتا ئەجدادلىرىمىز قۇتادغۇ بىلىك، تۈركىي تىللار دىۋانى دېگەندەك ئەسەرلەرنى يېزىپتىكەن. بولۇپمۇ قۇتادغۇ بىلىكتە قۇتادغۇ بىلىك، بەخت بەلگىسى، بەختنىڭ نېمىسى، بىلىم دېگەن شۇ كىتابلارنى يازغان ئەمدى شۇ. قۇرئاندىمۇ بىرىنچى قېتىم نازىل بولغان سۈرە شۇ ئىقرا بىلەن باشلىنىدۇ، شۇنداققۇ؟ ئوقۇ بىلەنچۇ. سىلەر مۇشۇ بىزگە ئوقۇش توغرۇلۇق قانداق نەسىھەتلەر بار ياشلارغا؟ مېنىڭ ئوقۇش توغرۇلۇق قانداق گەپ بولسۇن، نېمە بولسا بولسۇن، بىر كەررە ھەر قانداق بىر ياشنىڭ ئاتا-ئانىسى مەسئۇل بولۇپ، ئۆز ئاتا-ئانىسىنىڭ تىلىنى ئۆگىتىشى لازىم. ئاتا-ئانىسىنىڭ تىلىنى ئۆگىتىش ئۈچۈن ئەڭ ياخشىسى ئۇلارغا نان دېسە، ئاڭلىمىدىم دە. نان، يەنى ئۇيغۇرچە دېسە، بېرىسەن، بولمىسا بەرمەي تۇرۇۋالىسەن، ئاڭلىماس بولۇۋالىسەن. بىزدە شۇ خاتالىق باركى، مەن بالام تېزراق شۇ تۈركچىنى يا ئىنگلىزچىنى يا باشقا تىلنى ئۆگەنسۇن، مەن ياردەمچى بولىمەن دەپ، ئۆزى ئۇنىڭغا ئىنگلىزچە يا ئالمانچە گەپ قىلىپ بېرىپ، ئەڭ ئاخىرىدا ئۇ بالىلىرى چوڭ بولغاندىن كېيىن، ئۇ ئانىسى 8 سائەت ئۆيدە، بالىسى 8 سائەت تاشقىرىدا ھەم ئۆيدە. بۇلار ئانىسىدىن، دادىسىدىن ئېشىپ كېتىگلىك تىلدە. ئۇندىن كېيىن ئاتا-ئانىسىنى زاڭلىق قىلىدۇ. ياراتمايدىغان. ياراتماس بولۇپ قالىدۇ. ئۆزىنىڭ ئۇيغۇر بولۇپ قالغىنىدىن ئۆكۈنىدىغان، ئۆكۈنىدىغان بولۇپ قالىدىكەن. بەزىلەرنى مەن ئۆز كۆزۈم بىلەن كۆردۈم. نەۋرىسىنى قولىدا تۇتۇۋالغان. چوڭ دادىسى ئۇيغۇرچە گەپ قىلسا، نەۋرىسى قوپاپ، بەزىلىرىنىڭكى. ئۇنى ئۇيغۇرچىنى نېمىسىگە ئاڭلىتىغلىق، باشقىسىغا. ياكى تەسىگە، مۇنداق. بۇ ئاجايىپ ئەيىب ئىشلار بار. بىر كېرە تىل، ئانا تىل. بىر مىللەتنىڭ بار، مەۋجۇت بولۇشى ئۈچۈن ئانا تىل ئەڭ مۇھىم بىر. ئىككىنچىسى، بۇ تىللارنى ئوقۇغان چاغدا مېنىڭكى تەۋسىيەم، ھەر بىر تىلدا يات بىر كەلىمىنى ئۆگەنگەن چاغدا شۇنىڭ قارشىلىقى ئۇيغۇرچە نېمە؟ شۇنى بىلىۋالسا، پەقەتلا ئېسىدىن چىقمايدۇ. مەن ئۆگىنىتتىم، مەن بىر قانچە تىل ئۆگەندىم. مەسىلەن، بىر كەلىمىنى ئۆگەنسەم، مەسىلەن، تۈركچە ياكى خەنزۇچە دەيلى. شۇ كەلىمىنى يازىمەن. خوش. ئۇندىن كېيىن ئۇنى تەلەپپۇز قىلىمەن. تەلەپپۇز قىلىلا. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ تەرجىمىسى ماۋۇ دەپ ئۇيغۇرچىسىمۇ سۆزلەيمەن. ياز، تەلەپپۇز قىل. تەلەپپۇز قىلغاندىن كېيىن ئاڭلا. ئاڭلا. مۇشۇنىڭ بىلەن بۇ ناھايىتى كاللامدا ئىتتىك قېلىپ قالاتتى. توغرا. مەن ھەر بىر سۆزنى بەش يەرگە يازاتتىم. شۇ ئەڭ ياخشى مېتود. بەزىلىرىنى 10 يەرگە يازاتتىم. ئاشۇنداق قىلىپ، ھەتتا ئۇنى يادلايتتۇق. يادلايتتۇق. يادلاپ، ئۇنىڭدىن كېيىن يازاتتۇقچۇ. ئۇندىن كېيىن ناھايىتى ياخشى بىر ئۇسۇل، سىلەرمۇ سىناپ باقساڭلار بولىدۇ. ئىككىنچىسى، ئاشۇ ياش بالىلار تىل ئۆگىنىش ئۈچۈن ئاشۇ يات تىلدىن بىلىدىغان ياخشىسى بىلەن دوست بولۇۋالسا، شۇنى تېزمۇ ئۆگىنىپ پراتىك قىلسا، شۇنداققۇ؟ پراتىك قىلسا. كۆپرەك سۆزلەپ بەرسە. ئەڭ مۇھىمى ئۇ ئىكەن. ياشلارغا نەسىھەت. مەسىلەن، مېنى مۇئەللىم، مېنى ئەمەس يالغۇز، پۈتۈن تەلىپىلەرنى زورلايتتى. سىلەرنىڭ بىر دوستۇڭلار بولسۇن. ئەركەك بولسا مۇمكىن بولسا قىز بولسۇن، يا قىز بولسا ئەركەك بولسۇن. تونۇشۇپ تىلنى ياخشى ئۆگىنەلەيسىز. ئانا تىلىنى ياخشى ئۆگىنىش كېرەك، ئۇندىن كېيىن ياشاۋاتقان دۆلەتنىڭ تىلىنى ياخشى ئۆگەنسۇن. ئۇندىن باشقا يەنە قانداق نەسىھەتلەر بار ياشلارغا؟ ئەڭ مۇھىمى، ئىنسانلارنى، يەنى بولغىنىدەك قوبۇل قىلىش. ئىنگلىزچە as is دەيدۇ. مەسىلەن، مانىڭ داغى باركەن. يوق، مەن بۇنى ئىستىمەيمەن. مۇشۇ پاكىز بولۇشى لازىم دېمەسلىك. ئاشۇ ئىنسانلارنى يارىتىلغانغا ئوخشاشلا قوبۇل قىلىش. نۇقسانسىز ئىنسان. نۇقسانسىز ئىنسان بولالمايدۇ. نۇقسانسىز ئىنسان ئاختارغان كىشى يالغۇز قالىدۇ. ئاتا سۆزى. شۇنىڭغا بىنائەن دوست قازىنىش ئاسان بولىدۇ. ئاندىن كېيىن ئىنسانلارنى تەنقىد قىلىپ تۈزەتكىلى بولمايدۇ. كىچىك ۋاقتىدا بولىدۇ، ئەمما چوڭ ۋاقتىدا ئەسلا بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇنى ھۆرمەت قىلىش كېرەك. شۇ ئۈچىنچىسىدىن بولسا، مېنىڭكى تەۋسىيەم، ئاشۇ ئۆگەنگەن تىللارنى دېگىنىمگە ئوخشىغان ئۆزىنىڭ ئانا تىلىگە قارشىلىقىنى بىلىۋېلىش لازىم. بەزى ئادەملەر ناھايىتى تىلشۇناس بولۇپ كېتىدۇ. بۇ نېمە دېگەنلىرى بۇ دېسە، ئۇيغۇرچىسىنى دېيەلمەيدۇ. ئۆزى ئۇيغۇر ھالبۇكى. دېيەلمەيدۇ. ئاجىز قالىدۇ. تامام. شۇ مېنىڭكى. ئاندىن كېيىن ئائىلە توغرۇلۇق، ئائىلە توغرۇلۇق بولسا، ئائىلە ئەمدى بىزدە شۇ نەرسىدە بىز ناھايىتى زەئىپ قالغان ئىكەنمىز، ئائىلىدە. ئۆزۈم ھەم داخىل. پۈتۈن بىزنىڭ ئۆتمۈشتىكى لىدەرلىرىمىز داخىل. ئائىلىدە، ئائىلىنى بىز خوتۇن دېدىمۇ، ئۆزىمىزدىن تۆۋەنرەك كۆرگەن. ئەقىلدىمۇ كەم، چېچى ئۇزۇن، ئەقلى قىسقا. ئەقلى قىسقا دەپ ئۆزىمىز نېمە قىلغان. بىر يەرگە قارىسا، بىزنىڭ ئاتا سۆزلىرىدىن بولسۇن، بىر خوتۇننىڭ 10 توخۇدەك ئەقلى يوق. ئەستەغپۇرۇللا. ئەقلى بولسا، يەم دەپ بىر نەرسە. شۇنىڭغا ئوخشىغان گەپلەر بىزدە جىق تارقىلىپ كېتىپ، خوتۇننى ئۆزى بىلەن باراۋەر كۆرمەسلىك. ئۇنىڭ بەزى پىكىرلىرىنى ئالماسلىق. يەنى ھۆرمىتەن بولسىمۇ، ئالمىساڭمۇ، تىڭشاپ قويۇش لازىم ئىكەن. شۇ بەك مۇھىم ئىكەن. شۇ. چۈنكى بالىنى يېتىشتۈرگەن ئانىسى ئىكەن. دادىسىنىڭ كارى يوق. دادا تىلى دېگەن بىر نېمە يوق دۇنيادا. قىسمەن، ئانا تىلى بار. شۇنىڭ ئۈچۈن ئانىغا جىقراق ئەھمىيەت بەرسەك، تىلىنى ئۆزىمىز ئاشۇ ئانىسىغا ئۇيغۇرچە گەپ قىلىپ بەرسەك، ئۇ ئانىسىمۇ بالىسىغا ئۇيغۇرچە گەپ قىلسا، شۇنىڭ بىلەن بۇ تىل ساقلىنىپ قالسا، ئىككىنچىسى، مىللەت ساقلىنىپ قالىدىكەن. بىر، ئىككىنچىسى، سىلەر بىلىسىلەر، بىز ئەگەر مۇسۇلمان بولمىغان بولساق، بىز كۆپتىن بىز ئاسسىمىلياتسىيە ئېرىپ يوقاپ كېتەتتۇق. بىزنى قوغداپ ساقلاپ قالغان، قالقان بولغان بىزگە يالغۇز ئىسلام دىنى بولغان. ئۇ ئىسلام دىنىكى، ئۇ خۇراپىي، ھېلىقى موللالارنىڭ گېپى بىلەن بولغان، نەزەرىيەدە بولغان ئىسلام ئەمەس. ھەقىقىي قۇرئانى كەرىم، ھەدىس. باشقىسى گەپ. ھەتتا ھەدىسمۇ قانچىگە ئايرىلىدۇ بىلىلە. ھەدىس قۇدسىسى بار. 16 كىشى شۇ دېگەن پەيغەمبەر دېگەن ھەدىس قۇدسى بولىدۇ. بىر بەشىنچى، ئالتىنچى دەرىجىلىك ئۇلار ئۆزى تېپىپ قوشۇمچە گەپلەر. ھە، شۇنداق قىلىپ، قۇرئاننى ئوقۇش كېرەك، شۇنداققۇ؟ قۇرئاننى چۈشىنىپ ئوقۇش كېرەك، يادلاش كېرەك. يادلاش كېرەك. ئاندىن كېيىن ھەدىسلەرنى كۆرۈش كېرەك. ھېچ بولمىسا شۇ قۇرئاننىڭ ھېچ بولمىغاندا سۈرە فاتىھە بىلەن ئەلىف لام مىم، ئۇندىن كېيىن مۇمكىن بولسا شۇ مەناسىنى، ئۇ مۇتلەق بىلىشى لازىم. اقرأ باسم ربك الذي خلق. بۇنى مۇمكىن بولسا، ھېچ بولمىسا ئالتە دانە سەترىسىنى شۇ ئەرەبچىسىنىڭ تەرجىمىسى بۇ. بىز دەسلەپ قىلىپ كەلگەن ئىقرا، ئۇنى يەھۇدىيلار قوللىنىۋالغان. ئوقۇتقان بالىلار. ئۇلار ئوقۇپ كەتكەن. ھە، بىز ئىقرا دەپ قويغان، ناماز پۇل كەتمەيدۇ، ناماز ئوقۇغان. روزىغا پۇل كەتمەيدۇ، روزا تۇتۇۋالغان. باشقىسى كارى يوق. شۇنداق بولۇپ قالغان. مەسىلەن، ھەج مەسىلىسىدىمۇ ئىقتىدارلىق ئادەم ھەجگە بېرىشى لازىم. ھەجنىڭمۇ پەزىلەتلىرى، سۈپىتى بار. شۇ مەسىلە. ئەمما مېنىڭ دەيدىغىنىم، بىزدە نىم شېھىت دېگەن بىر شائىرىمىز بار، بىلىمىزلەر، نىم شېھىت. شۇنىڭ بىر شېئىرىدا دەيدۇ. ئىلىم ئىشقىدا. شۇنىڭ بىر شېئىرىدا دەيدۇ، ۋەتەنگە جان پىدا ئەتسەڭ، ئۇنىڭغا تەڭ باھا يوقتۇر. ۋەلاكىن بىلكى، ئۆزۈڭدىن ئۆزگە جان پىدا يوقتۇر. كىشىنىڭ قولىغا قاراپ بەختىڭنى تاما قىلما. سېنىڭ غېمىڭ بىلەن يۈرگەن سۇلايمان پادىشاھ يوقتۇر. ۋەتەننى بىل، ئاتىلاردىن قالغان ئۇلۇغ بىر ساز دەپ، ئۇنى يالغۇز ئۆزۈڭ چالغىن، كىشى چالسا سادا يوقتۇر. مەن قوشاپ قويغان بىر شېئىرىم. غۇلامى. غۇلامى، جان پىداسى، شەيداسى. ۋەتەندىن باشقا، دىلىڭدا باشقا مۇددىئا يوقتۇر. دېگەننى مەن ئۆزۈم قوشاپ قويغان، ئۇ شېئىر باشقا. ئەنە شۇنىڭغا ئوخشىغان، بىز كىشىنىڭ قولىغا قاراپ بەختىمىزنى تاما قىلىش، ئۇ بولمىغان گەپ. ئۆزۈڭنىڭ كۈچىگە ئۆزۈڭ تايىنىسەن، ياردەم بولسا، ئۇ زامان قىلىدىغانلارنى تاللاپ ياردەم ئېلىش لازىم. ئەمما ئۆزۈڭدە بولماي تۇرۇپ، ئۆزۈڭدە بىر خېمە تۇرۇش بولماي تۇرۇپ، ھېچبىر خېمە بولمايدۇ. خېمە تۇرۇش لازىم. خېمە تۇرۇش دېگەن سېنىڭ ئۆزۈڭنىڭكى ئىچىڭدىكى ۋىجدان. ھە. مەسىلەن، ۋىجدان. مەن بىرسىگە بىر شېئىر يېزىپتىم. ھە. ۋىجدان. قۇياش چېچىپ نۇرىنى يورۇسۇن جاھان. ياكى قارا تۈن بىلەن قاپلانسۇن زامان. مەرد يۈرەكتىن ياڭرايدۇ شۇ سادا ھامان. كىشى ئۈچۈن ئەڭ كېرەكلىك گەۋھەردۇر ۋىجدان. قاچ ۋىجداندىن، ئۇ قارا يىلان. مەسىلەن، شۇنىڭغا ئوخشاش بىر شېئىر، مەسىلەن. شۇ ۋىجدان ناھايىتى مۇھىم نەرسە ئىكەن. مەن ۋىجداننى، ئىنگلىزچىدە شۇنداق بىر تازا ۋىجدانغا توغرا كېلىدىغان كەلىمىسى يوق. ۋىزدوم دەيدۇ، مەسىلەن، ۋىجدان. ۋىجدان، يا، ئەقىلمۇ دەيدۇ، پاراسەتمۇ دەيدۇ. ھە، تەرىپ ئەت دېسە تۇتمايدۇ شۇنىڭغا. بىزدىكى ۋىجدانغا تۇتمايدۇ. تامام، ۋىجدانلىق بولۇشىمىز كېرەك، دىيانەتلىك بولۇشىمىز كېرەك. ئۇندىن باشقا؟ ئەمدى بۇ گەپلەر سورىغانچە ئۇزىيىپ كېتىدۇ. مېنىڭ دەيدىغىنىم شۇ. ئەمدى بىر-بىرىمىزنى سۆيۈش، بىرلىك ئەڭ مۇھىم نەرسە. مەسىلەن، بىرلەشكەن ئۇزايدۇ، ئايرىلغان توزۇيدۇ دېگەن مېنىڭ بىر شوئارىم بار. شۇنى كۆتۈرۈپ چىققانىدىم. بىرلەشكەن ئۇزار، ئايرىلغان توزار. شۇ، بىز بىرلىشەيلىك. ئىدىيەدە باشقا-باشقا يول بولسىمۇ، مەسىلەن، ھەجگە بېرىش ئۈچۈن، مەككىگە، كەبىگە، بەيتۇللاغا بېرىش ئۈچۈن ئىنسانلار كېمە بىلەن ھەم بارالايدۇ، ئايروپىلان بىلەن ھەم بارالايدۇ، قارا يوللىرى بىلەن، ھارۋا بىلەن، ترېن، پويىز بىلەن بارالايدۇ. بىرسى ئۇزۇن، بىرسى كەستۇرما، قىسقا يول. ئەمما مەقسەت شۇ ھەرەمگە بېرىش، كەبە. بىزنىڭ ئىرادىمىز، مەسىلەن، مىللىي ئۆز-ئۆزىمىزنى، ئۆز-ئۆزىمىزگە خوجايىن بولۇش، ئۆز-ئۆزىمىزنى مۇستەقىل ياشاش ئۈچۈن نېمە لازىم دېگەندە، شۇ بىرلىك، ئىتتىپاقلىق لازىم. پەقەت ئۇنىڭ چەت يوللاردىن، تۈرلۈك يوللاردىن يەنە شۇ يولغا توغرا بارىمىز دېگەنلەرگە يول قويۇشىمىز لازىم. يول قويۇشىمىز. بىر نەرسىنى سىياسەتسىز ھەم شۇ يەرگە ئاپىرىش مۇمكىن، سىياسەت بىلەن ھەم ئاپىرىش لازىم. ئۇرۇش بىلەنمۇ ئاپارغىلى بولىدۇ. ئەمما ئىلىم يولى بىلەن، ئىلمى كۈچلۈك مىڭنى يېڭەر، بىلىكى كۈچلۈك بىينى يېڭەر. شۇنىڭغا ئوخشىغان بىلىم بولغان چاغدا ھەممىنى قىلغىلى بولىدۇ. ئۇ بىزنىڭكى ئىچىمىزدىكى ھازىر، ۋاي، بۇ سىياسەتكە ئارىلاشمايمەن دېدى دېگەن گەپ، يەنى بىز كارىمىز يوق، سىياسەت بىلەن ئارىلاشمايمىز، ۋەتەننى كىم ئىدارە ئەتسە ئەتسۇن، ھېچ ئىشىمىز يوق، ئالاقىمىز يوق دېگەن ئەمەس. پەقەت بىز ئىلمىي يولدا ۋەتىنىمىزنى، مىللىتىمىزنى بۇ ئىلمىي يولدا تونۇتىمىز. ئۇرۇش بىلەن ئەمەس، سوقۇش بىلەن ئەمەس، تىللاش بىلەن ئەمەس، باقىرىپ چاقىرىش بىلەن ئەمەس. ئىلمىي يولدا تونۇتىمىز. ئىلمىي يولدا. بۇ ياغاچ. خۇدايىم بۇنى ياراتقان ياغاچ. بۇنى بۇنداق بىر تەربىيەلەنگەن، شۇنداق بولغان، بۇنداق بولغان. ئۇنى ئىللا ئۇنى سىياسەت تەرەپكە كېتىشكە لۇزۇم يوق. مەن جىقلىرىغا ناھايىتى جىق گەپ قىلدىم. ئەركىن سىدىق بىلەن سائەتلەرچە گەپلىشىپ كەتتىك. ئەركىن سىدىق ئۆزىمۇ بۇنى ناھايىتى ياخشى ئىزاھ ئەتتى. بىز چۈنكى ئالىملارنى توپلاش ئۈچۈن بىز سىياسەتكە ئارىلاشمايمىز دېگەن گەپ. زاتەن سەن نېمە ئۈچۈن ۋەتىنىڭنى تەرك ئەتتىڭ دېسە، ھەممىسى مۇھاجىر دەيدۇ. مۇھاجىر دېگەن ئۆزى سىياسەت. سىياسەت. شۇڭا ئىلىم ئۆگىنىشىمىز لازىم، ئىلمىي خىزمەتلەردە بولۇشىمىز لازىم. ئىلمىي خىزمەتتە بولۇش ئۈچۈن، گېپىڭنى ئاختۇرۇش ئۈچۈن، سېنى مەسىلەن سىياسىي بىلىم يازساڭ ئوقۇمايدۇ ئۇنىۋېرسىتېتلەر. ئىلمىي بولۇش لازىم. ئىلمىي شەي. تامام. بۇ قېتىم بىزنىڭكى ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭكى ئالتىنچى قېتىملىق ئىلمىي مۇھاكىمە يىغىنىغا كەلدىلەر. ئامېرىكىدىنمۇ باشقا دوكتور ئاينۇر ئابدۇرازاق ۋە دوكتور ئۇنىڭ يولدىشى، يۇلغۇن تورىنىڭ قۇرغۇچىسى مۇھەممەد ئابدۇللا قاتارلىق بىر قانچە كىشىمۇ كەلدى. بولۇپمۇ رىشات ئابباس ئاكىمىز سىز بىلەن باراۋەر كەلگەنتى. بالدۇر كېتىپ قالدى، ئۆزىنىڭ ئىشى، ۋاقتى قىس ۋاقىتلارنى چىقىرىپ كەلگەچكە. سىز ئەتە قايتماقچى، ئىنشائاللا. مۇشۇ ئۇيغۇر ئاكادېمىيەسى يىغىنى توغرۇلۇق ئۆزىنىڭ قىسقىچە تەسىراتىڭىزنى 2 مىنۇت سۆزلەپ بەرسىڭىز. مەن بۇ ئۇيغۇر ئاكادېمىيەسىدىكى مېنىڭ دەسلەپكى ئالغان تەسىراتىم شۇ بولدىكى، سىلەر، مەسىلەن، ئابلەت ئەپەندىم بولسۇن، سىلەر گېنېرال سېكرېتار بولۇپ، مەسىلەن، شەي، مەسىلەن، ئەركىن سىدىق فەخرىي رەئىس، مەسىلەن، ئىككىنچى رەئىسىمىز شۆھرەت مۇتەللىپلەر بولسۇن. بۇلار ناھايىتى ياخشى بىر تاللانغان بىر گۇرۇپ. بۇلارنىڭ ھازىر قىلىۋاتقان ئىشى پىدائىي، ئۆز كۆڭلى بىلەن، ئۆز رىزالىقى بىلەن قىلىۋاتقان ئىشلار. بۇ 6 يىل ئىچىدە بۇنچىلىك بىر تەرەققىياتقا ئېرىشىپ، بۇنچىلىك بىر ئاۋازىنى تونۇتۇش نېمىسىدە جىق ئۇتۇقلارغا ئىگە بولغانلىقىنى ئۆز كۆزۈم بىلەن كۆرۈپ، خۇسۇسەن مەن پەخىرلەندىم. بىر كەرە، ئەڭ چوڭ ئۇتۇق شۇ بولدى، بولۇپتىكى، مېنىڭ كۆرۈشۈم. شۇ دۇنيادىكى ئوقۇغان، يەنى يېتىشكەن ئالىملىرىمىزنى بىر ئارىغا توپلاپ، بىر كۆرۈشتۈرۈپ، سەمىمىيەت ھاسىل قىلىپ، ئۇندىن كېيىن بۇلارنىڭكى ئۆزىنىڭ ئۆزىگە بولغان ئىشەنچ، گۈۋەنچ، يەنى ئېتىمادىنى كۈچلىنىشقا ناھايىتى چوڭ سەۋەب بولغانلىقىنى كۆردۈم. ھەممىسى بىرسى تاغدا، بىرسى باغدا، بىرسى بىلەن كۆرۈشمەي، يۈرگەن باشقا، بىرسى بىلەن شەخسىي كۆرۈشۈپ، سەمىمىيلىشىپ، بىر ئىناقلاشقان باشقا. شۇ شەكىلدە بۇ جەمئىيەت داۋام قىلسا، خۇدايىم بۇيرۇسا، ئىلگىرىدە يۈزلەرچە ئەمەس، بەلكى مىڭلارچە ئالىم باردۇر ئىچىمىزدە. ئامېرىكادا، مەسىلەن، كوللېجدىن تۆۋەن ئوقۇغان ئادەم يوق ھازىرچە. ئىچىدە نە ئادەملەر بار، نە ئادەملەر بار. بۇلار ھەممىسى يىغىلغاندا ناھايىتى چوڭ بىر كۈچلۈك بىر تەشكىلات بولالايدۇ. بەلكى باشقا يەردە ھېچ يەردە ئۇنداق بىر تەشكىلات بولمىغان. يەنى ئالىملىرىنى بىر ئارىغا كەلتۈرۈپ، بۇنچە ئالىم بار دېيەلمىگەن. بۇ زامان ھۆكۈمەت ئالدىدا بولسۇن، تۈركىيەنىڭ ھۆكۈمەت ئالدىدا بولسۇن، ئېتىبارى كۈچلۈك بولىدۇ. ئېتىبارى كۈچلۈك بولىدۇ. سىلەرمۇ كۆكسىڭلارنى يوغان كۆتۈرۈپ تۇرۇپ، پەخىرلەنگەن ھالدا چوڭلار بىلەن گەپلەشكىلى بولىدۇ. دېمەككى، ئۇيغۇرلار بۇرۇندىن تارتىپ بىلىمگە ناھايىتى ئېتىبار بەرگەن، بىزنىڭ ئەجدادلىرىمىز. ھەتتا چىڭگىزخاننىڭ ۋاقتىدىمۇ ئەڭ چوڭ قوماندانلىرىنىڭ مەسلىھەتچىلىرى، ھەتتا چىڭگىزخان موڭغۇللارنىڭ شۇ يېزىقىمىزنى قوللىنىش، يېزىقىمىزنى ئىجاد قىلىپ بەرگەن، بىز يېزىقىمىزنى قوللانغان مەسلىھەتچىلىرى دەيمىز. مەيلى كېيىن قۇرۇلغان باشقا ئۇنىڭكى نېمىلىرى بولسۇن، نەۋرىلىرى بولسۇن، ئۇلارنىڭكى ئىسلاملىشىشى، شۇنداقمۇ يا؟ شۇنداق. ھەممىسىگە ئۇيغۇرلار ناھايىتى چوڭ تەسىر كۆرسەتكەن. ئەلبەتتە. دېمەك، بىلىم ناھايىتى مۇھىم. سەن نەدە، قانداق يەردە ياشا، يەر يۈزىدە ياشايدىكەنسەن، تىنىقلا بولىدىكەنسەن، سەندە بىلىم بولۇشى كېرەك. بۇ بىلىم ئاللا بىلەن باغلىنىشى كېرەك. شۇنداقمۇ يا؟ شۇنداق. شۇڭا ئىنشائاللا بىلىم بولسا ھەممە يەردە ئىنسان ئەزىز بولىدۇ. ئەزىز بولىدۇ. ئۇ بىلىمىنى توغرا يەرگە قوللانسا، توغرا ئىشقا ئىشلەتسە، ئۇنىڭكى ئىككى مىسلى، ئىككى ھەسسە بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيالىق ساۋابىنى ئالىدۇ. توغرا، توغرا دېگەنلىرى. بىر ئادەم جىسمانىي تونۇش بىرى بىلەن دوست بولسا، ئۇنىڭ ئارىسىدا بىر قۇۋۋەتلىك باغ يوق بەلكىم. بۇ ئىلىم بىلەن باغلانغان نەرسە زەنجىرى بىلەن چىپىسلەشكەندەك، ھېسداشلىق بىلەن روھەن، قەلبەن، پىكىردە، ئىدىيەدە، ھەممىسىدە بۇ ئىتتىپاق بولغانلىقى بىر ۋۇجۇد بولغاندەك كۆرۈنىدۇ. مانا بىر گەپ ئاڭلىدىم مەن، مۇھەممەد نېمىنىڭكى، پاكىستاننىڭ داڭلىق بىر شائىرى بارتى، مۇھەممەد ئىقبال. ئۇنىڭكى بىر سۆزى ناھايىتى ئېسىمدە قالدى، بەك تەسىر قىلغۇلۇق. پىكىر بىرلىكى بولماسلىقى مۇمكىن، ئىدىيە بىرلىكى بولماسلىقى مۇمكىن، ئەمما ئىش بىرلىكى بولۇشى مۇھىم دەپتۇ. مۇھىم، توغرا، توغرا. مەسىلەن، پىكىر بىرلىكىمىز بولمىسا بولمايدۇ دەپ يۈرگەن بىلەن، ئەمما ئىشتا بىر يەرگە كېلەلمىسەك، ئەڭ مۇھىم، ئەڭ نوچى ئادەم شۇ ئىشتا ئۆزىنىڭكى ھېسسىياتى، ئۆزىنىڭكى ئىدىيىسى، پىكرىنى بىر يەرگە قايرىپ قويۇپ، شۇ مەلۇم بىر ئىش، مەلۇم بىر پروژە، مەلۇم بىر پىلان، تۈر، لايىھە، شۇنداقمۇ؟ توغرا، توغرا. بىر ۋەقىپ ئىشلىرى ياكى ھەر قانداق بىر ئىش بولسۇن، شۇ ئىشتا بىر يەرگە كېلەلىگەن ئادەم ئۇندىن كېيىن نوچى ئادەم بولىدۇ. نوچى ئادەم بولىدۇ. توغرىمۇ؟ ئانا ئىسمائىل گاسپرالىنىڭ دېگىنىدەك، مەسىلەن، پىكىردە، ئىشتا، پىكىردە، ئىلىمدە ھەممىدە بىرلىك. شۇ ئۇنىڭ شوئارى بار يا، تۆت دانە. ناھايىتى كۈچلۈك بىر نەرسە بۇ. ئۇنىڭ ئۈچۈن، يەنى، تۈركلەرنىڭ پەخىرلىنىپ دېيەلەيدىغىنى، تارىخىمىز بىر، ئۇ كۈلتۈرىمىز بىر، بىر دەپ قويىدۇ، ئەمما ئۆزى بىلمەيدىكى شۇنى. ئۇنى كىم بىلدۈرۈشى لازىم؟ شۇ ئۇيغۇر ئالىملىرى بىلدۈرىدۇ. يەنى بىز ئۇيغۇرلار، ئوقۇغانلار ۋە ئوقۇمىغان ھەر قانداق بىر ئىنسان بىر ئۇيغۇرنى تەمسىل قىلىدۇ، ئۇيغۇر مىللەتنى تەمسىل قىلىدۇ. ئۇيغۇرنىڭكى بىر دىپلومات، ئەلچىسى دېسەك بولىدۇ. دۇنيانىڭ ھەر قانداق يەردە ياشىساڭ، بىلىملىك بولساڭ، ئەزىز بولىسەن. سەن باشقىلاردىن بىر نەرسە يېڭىلىقنى قوبۇل قىلىپلا قالماستىن، سەن ئۇيغۇرلارنىڭ يېڭىلىقىنى، ئۇيغۇرلارنىڭكى قەدىمىي ئۆرپ-ئادەتلىرىنى، ئۇنىڭكى قىممەتلىك مىراسلىرىنى تاشقى دۇنياغا، سىرتتىكىلەرگە يېيىش، ئۇلارغا چۈشەندۈرۈش، ئۆزىمىزنى شۇلارنىڭ تىلى ئارقىلىق ئىپادىلەشتىن ئىبارەت مۇھىم بىر ۋەزىپىمىز بار. شۇنداقمۇ؟ شۇنداق، شۇنداق، شۇنداق. ھەر بىر ئۇيغۇرنىڭ ئۆزىنى ئۇيغۇر دەپ بىلگەن ھەر بىر ئۇيغۇرنىڭ بىر ۋەزىپىسى بار. شۇنى قىلسا، قانداق ياخشى بولىدۇ. ھەممىسى تۈزۈلۈپ كېتەلەيدۇ. ياق، ئۇ قىلسۇن، ئۇنى باشلىق سايلاپ قويۇپ، ئۇ ئولتۇرسۇن ئىشى بىلەن. تامام. ئانا ياشلارغا قىلغان نەسىھەتلىرى مۇشۇنچىلىك، بەلكىم تېخىمۇ كۆپ نەسىھەتلىرى بولۇشى مۇمكىن. ئەڭ ئاخىرىدا بىزگە قىلماقچى بولغان بىر سۆز. سۆز. سىلەر باشقا چەت ئەللەردىن، سىرتتىن، ئۇ يەردىن، ھەتتا ئۆز ھەمشەھىرىمىزدىن قانداق گەپ، سۆزلەر كەلسە كەلسۇن، تىڭشاپ قويۇپ، ئۇنى جىددىي ئالىدىغانلىرىنى ئېلىپ، جىددىي ئالمايلا بوش بېرىپ، ئاشۇ ئۆزلىرىنىڭ مۇشۇ ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭ چىزغان يولىدىن توپتوغرا يۈرۈۋەرسە، بىر نەرسە بولمايدۇ. ئۇنىڭ بۇ دەپتۇ، ئۇنىڭ ۋاي بۇ دەپتۇ، ئۇندىن ئېھتىيات، بۇندىن ئېھتىيات، ئۇ ئىش بىلەن يۈرمەيدۇ جەمئىيەت. نېمە دېسە دەۋەرسۇن. بىز، يەنى ئىنسانلار، ئىنسان دېگەن چۈشىنە بىلگەن ھايۋان دېمەك، يەنى ئۇ مەخلۇق، يەنى مەخلۇق. يالغۇز گەپ قىلالايدۇ، چۈشىنەلەيدۇ، پىكىر. ھايۋان تەپەككۇر قىلالايدۇ. شۇنىڭغا ئوخشىغان بۇ ئىنسان ھايۋانغا تاياق لازىم. بۇ ئىنسان بەزەن تاياق ئەمەس، شۇ تاياققا ئوخشىغان. دادام بەك دەيدىغان، ھايۋان تاياق بىلەن ئادەم بولىدۇ، ئىنسان ئادەم گەپ بىلەن، سۆز بىلەن دەپچۇ. ئاخىرقى يۈرەك سۆزلىرى دەيدىغان گەپ بولسا، بىر 2 مىنۇت ۋاقىتلىرى بار. شۇ بىر دېۋالسىلا. بىز يەنە كۆرۈشەلەمدۇق، كۆرۈشەلمەمدۇق، كېيىن كەلگەندە مەن بارمۇ، يوقمۇ؟ مېنىڭ دەيدىغان سۆزۈم، ۋەتەندىكىلەرگە، مەيلى تۈركىيەدىكى، ئامېرىكىدىكى ئىشقىلىپ ئۇيغۇرلار بولسا دەيدىغان يۈرەك سۆزلىرى. يۈرەك سۆزۈم شۇ. ئاللاغا شۈكۈر، مىڭ شۈكۈر. گەرچە مەن ئۆز ۋەتىنىمدىن ئوقۇيمەن دەپ ئايرىلىپ، بۇ كۈنلەرگە كەپتىمەن. 60 يىللار سىرتتا ھاياتىم ئۆتۈپتۇ. مېنىڭ بىرغىنە غايەم بارتى. ئۇ غايەمدە پەقەت ئۆز يۇرتۇمدا ئۆزۈمنىڭ خەلقىنىڭ ئەركىن، ئازاد، ھۆر ياشىسۇن، يېڭى ئىلىملەر ئوقۇپ يېتىشسۇن دېگەندىن باشقا بىر چۈشەنچەم يوق ئىدى كەلگەن چاغلىرىمدا. مەن بۇنى ئىنساننىڭ قىلالمايدىغان ھېچبىر نەرسە بولمىغانلىقىنى مەن ئۆزۈم بىلەن ئىسپات قىلدىم، قىلالايمەن. چۈنكى ئىنسان، ئاللا خەلەقە لەكۇم ما فىل ئەرزى جەمىئا. سىلەر ئۈچۈن بىز بۇ دۇنيادىكى ھەر نەرسىنى سىلىنىڭ پايدا-مەنپەئەتىڭلار ئۈچۈن ياراتتۇق دەيدۇ. ئەينەن دېگىنىمدەك، ما پولانى سىلەر ئۈچۈن قىلدۇق جۇما دېسە، قاراپ ئولتۇراڭ دېگەن بولمايدۇ. پايدىلىنىڭ، يەڭ شۇنى دېگەن بولىدۇ. شۇنىڭغا ئوخشىغان بىزگە ئاللا ھەر نەرسىنى بەرگەندىن كېيىن شۇندىن پايدىلىنىپ، ئوقۇش قۇۋۋىتىڭ بولسا ئوقۇ. تىجارەت قىلىش قۇۋۋىتىڭ بولسا تىجارەت قىل. كۈچۈڭ يەتسە توغرا يولدىن كەت. مۇشۇ شەكىلدە بىز ياشىساق، ئىناق ياشىساق، ئۆز كىشىگە موھتاج بولمايمىز. كىشىگە موھتاج بولمىغان ئادەم ئۆزى ھۆر ياشايدۇ، ئەركىن ياشايدۇ. موھتاج بولغان دېگەن موھتاجلىق كەملىكتىن، يەنى ئاجىزلىقتىن كېلىپ چىققان بىر نەرسە. ئالغان قولدىن بەرگەن قول ئەلا. ئەلا. ئالغان قولدىن بەرگەن قول ئەلا. تىرىشقان نەرسە ھەر نەرسىنى قىلالايدۇ. مەن ھېچ ئۇنتۇمايمەن. كىچىك چېغىمدا باغدا ئويناركەن بىر تام بار ئەنجانتىن. بۇ تەرەپتە بىر دانە يوغان بىر كىچىك بىر قوڭغۇز ئۆلۈپ قاپتىكەن. ئۇنى بىر چۈمۈلە تارتىپ ئەكېلىپ، شۇ تامدىن ئاتىرىپ ئۆتكۈزمەكچى بولغاندا، مەن سائەتلەرچە ئولتۇرۇپ شۇنى تازا ئۇچىغا چىققاندا ئۆرۈلۈپ يىقىلىپ چۈشتى. يەنە قويۇپ بەرمەي شۇ قۇرتنى چۈمۈلە چىشلەپ تارتىپ يۈرۈپ، ئەڭ كېمىدە 20-30 قاتار دەم ئاتىرىپ ئاغدۇرۇپ چۈشۈرۈپ يۇۋىسىغا ئەكەتتى سۆرەپ. يۇۋىسىغا يېقىن كەلگەندە پۈتۈن چۈمۈلە ئولىشىپ بېشىدا كۆتۈرۈپ ئۇنى تۆشۈككە كىرگۈزۈپ كەتتى. مەن شۇندىن مۇنداق ئىبرەت ئېلىپ قاراپ دەيمەنكى، بىر چۈمۈلە ئىستىگەن نەرسىنى قىلالايدىكەن، ئەگەر ئىرادە بولسا. تىرىشچانلىق بولسا، مەن قىلىمەن دېگەن ئىشنى ئىنسان ئەلۋەتتە قىلالايدۇ. چۈنكى ئاللا ئۇ قۇدرەتنى بەرگەن. شۇنىڭ ئۈچۈن مەن دەيمەن، ئىنسانلار، يا مېنى خۇداي مۇنداق يارىتىپتىكەن، ئۆزىنى تاشلىۋەتسە، ئۇ ئۆزىنىڭ تەقدىرى ئۇ. خۇدايىم ئۆزى تەقدىرىنى پېشانىگە يازغان، ئەمما تەقدىرى مۇتلەق، تەقدىرى مۇئەللەق دېگەن نەرسىلەر بار. مەسىلەن، بىر ئادەم كېسەل بولسا دوختۇرغا بار. ياق، مېنى خۇدايىم يارىتىپتىكەن، دوختۇرغا بارماي ئۆزى ياتسا ئۆلۈپ كەتسە كېتىۋېرىدۇ. شۇڭا تەقدىر، يارىتىش مەندىن، يارىلىش ئۆزۈڭدىن. ئۆزۈڭدىن، توغرا دېگەنلىرى. شۇنىڭغا ئوخشىغان بىزنىڭ خەلقىمىزمۇ شۇ يولدا ھەرىكەت ئېتىشى لازىم. مېنىڭ دەيدىغىنىم، ئەپسۇس، مىڭ ئەپسۇس، مەن چەت ئەلدە قېلىپ كەتتىم. مېنىڭكى ئويناپ يۈرگەن گۈزەل قەشقەر قېلىپ كەتتى. ئەگەر مەن ئاللا قانداق نېسىپ قىلىپ توپرىقىمنى نەدە ئالغان بولسام، شۇ يەردە ئۆلۈپ كەتكەن بولسام، مېنىڭكى بىر خالتا كىچىك توپرىقىم بار، ھازىر ساقلاۋاتىمەن، شۇنى ۋەسىيەت قىلدىم، مېنىڭ جەسىتىمگە چېچىڭلار دەپ. مېنىڭ دەيدىغىنىم شۇ، نەدە بولساڭلار بولۇڭلار، قايسى مەملىكەتتە بولساڭلار بولۇڭلار، ئوقۇڭلار، ئوقۇڭلار، ئوقۇڭلار. كىشىگە موھتاج بولماسلىق ئۈچۈن قولۇڭدىن كەلگەن كۈچنى سەرپ قىلىڭلار. ۋەتىنىڭلارنى، مىللىتىڭلارنى ئۇنتۇماڭلار. ئوقۇڭلار، ئوقۇتۇڭلار. ھە، ئۇ ئەڭ مۇھىم نەرسە. بىلگىنىڭلارنى بېخىللىق قىلىپ ئۆزۈڭلار ساقلىماڭلار. ئۆلۈپ كەتسەڭلار گورغا بىللە كېتىپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مەنمۇ مۇ يەردە ئاغزىمدىن كەلگەن نەرسىنى سۆزلەۋاتىمەن. بەلكىم مەندىن كېيىن قالسا، بىر ئىككىسى بولسىمۇ قۇلاقتا قالسا، مەندىن بىر، يەنى، ئۆزۈم روھۇمدا راھەتلىك ھېس قىلىمەن. شۇنىڭ ئۈچۈن مەن بۇ گەپلەرنى دەۋاتىمەن. مەن دۇنيادا ھەر بىر ئىنساننىڭ ياشاش ھەققى بار. ھېچبىر ئىنساننىڭ، يەنى، ياشاش ھوقۇقى يوق ئەمەس. ئاللا بۇ دۇنيانى ھەممىگە ياراتقان. ئۇنىڭ ئۈچۈن سىياسەت ئۆزگەرسە ئۆزگىرىۋەرسۇن. ئۇ تەكرار ئۆزگىرىدۇ. ئاينىڭ بېشى، 15 ئايدىڭ، 15 قاراڭغۇ دېگەندەك، ياز، قىش ھەر زامان ئايلىنىپ تۇرىدۇ. ھەر زامان بۇنداق قاراڭغۇلۇق بولاۋەرمەيدۇ. بىزگىمۇ بىر باھار كۈنى بولىدۇ، ئەلۋەتتە. ئىنشاللا. دۇنيادا ھېچبىر ئىمپېراتور، ھەتتا فىرئەۋن بولسۇن، ھەممىسى ئۇ دۇنياغا كەتكەن. ستالىن بولسۇن، مازىرىدىن كولاپ چىقىرىۋەتكەن. ھەممىسى بۇ دۇنيادا تۈگەيدۇ، دوستلىرىم. ئۇنىڭ ئۈچۈن بىر-بىرىڭلارنى ئىناق بولۇڭلار، ئاداۋەت قىلماڭلار. بىر-بىرىڭلارنى كەمسىتمەڭلار، خور كۆرمەڭلار. بىر-بىرىڭلارنى ئەيىبىنى ئېچىپ، چاۋىسىنى چىتقا يايماڭلار. ئىناق بولۇڭلار، ئىتتىپاق بولۇڭلار. دوستلۇق. قول سۇنسا يەڭنىڭ ئىچىدە قالىدۇ. مېنىڭ دەيدىغان گەپلىرىم شۇندىن ئىبارەت. بىرلىك، ئىتتىپاقلىق. ھەممىڭلار بىرلەشسەڭلار بىر مۇش بولىسىلەر. ئاچساڭلار قولۇڭلارنى بىردىن-بىردىن سۇندۇرۇپ كېتەلەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن ھەممە ئىناقلىق، بىرلىك، ئىتتىپاقلىق كۆپ مۇھىم. رەھمەت، ئاللا رازى بولسۇن. سىلىنىڭكى ھاياتلىرىدا ئەگەر مۇنداق قىلغان بولسام بوپتىكەن، ئەسلى مانداق قىلماي، مانداق قىلسام بوپتىكەن دەيدىغان، ئۆكۈنىدىغان بىر يەرلىرى بارمۇ؟ شۇ ئۆكۈنىدىغان يېرىم، مەن يۇرتتىكەن، ئەپسۇس، ئانامدىن 2.5 ياشىمدا، دادامدىن 6.5 ياشلىرىمدا، 7 ياشىمدا يېتىم قىلىپ چوڭ بوپتىكەنمەن. مېنىڭ ئارزۇلىرىم شۇ ئىدى. مەنمۇ ئىستەردىم. مەيلى مېنى سولاپ قويسۇن، نېمە قىلسا قىلسۇن، ئۆزۈمنىڭ يۇرتىدا، ئۆزۈمنىڭ يالاڭ ئاياق پۇتۇم بىلەن بېسىپ يۈرۈپ، شۇ يۇرتتا قاپ كەتكەن بولسام، مەن بەختلىك بولاتتىم. ئاللا، ئىنشائاللا، ئۇ كۈنلەرگىمۇ يەتكۈزە. ئىنشائاللا. پەرزەنت توغرۇلۇق؟ پەرزەنت توغرۇلۇق بولغاندا، مېنىڭ بىر قىزىم بار، بىر ئوغلۇم بار. بىرىنىڭ ئېتى كۈرشات قويدۇم، بىرىنىڭ ئىسمىنى دىلشات قويدۇم. شاد بولسۇن دەپ دېدى. بىر دىلشاتخاننىڭ يەنە بىر ئىسمى ئىپارخان. ئىپارخان. كۈرشاتنىڭ ئىسمىمۇ كۈرشات، ئاشۇ قەھرىمانلاردىن بىرسى. ئەمدى ئۇلار مەندىن بىر خاتىرە قالدى. ئەپسۇس، مەن ئۆز ۋەتىنىمدە ئوقۇتالمىدىم. بىرسى دوختۇر بولدى، بىرسى ئادۋوكات بولاۋاتىدۇ. نېمە، لويەرمۇ دەيمىز؟ ئادۋوكات دەيمىز. ئادۋوكات. يەنى ئىككىسى بۇنداق يېتىشتى، ھەممىسى، ياخشى ئوقۇتتۇلار. دىنىدە بولسۇن، تىلىدا بولسۇن، ئۆز ئۇيغۇرچىسى بولسۇن، تىلى مۇكەممەل، ھەممىسىنىڭكى ئىنگلىزچىسى مۇكەممەل. ھەم شۇنداق ئىناق ياشاپ كېتىپ بارىمىز. مېنىڭ ئائىلەم دېسىلە، مېنىڭ ئائىلەممۇ ئاشۇ قەشقەر جاڭقوغان دېگەن يەردە غوپۇرجان ھاجىمنىڭ بېغى دېگەن مەشھۇر ھازىر نۇقتىلىق جايمىش، تۇرىستلارنى ئېلىپ كۆرسىتەمىش. ئىمارەت ئۇسۇلى، شۇ ئويغان دەرۋازا ئىمارەت بىلەن. شۇ غوپۇرجان ھاجىمنىڭ نەۋرىسى بولىدۇ. ئۇنىڭ ئايالىم. ئۆزى ئەسلى ئانىسى خوتەندىن. ھە، خوتەندىن. تۇتى خېنىم دېگەن ھاممىسى شۇ يەردىن. بىر ئانىسى خوتەندە تۇغۇلغان، دادىسى قەشقەردە تۇغۇلغان. ئەمدى مېنىڭ ئايالىممۇ شۇ 1945-يىل ھىندىستان بىلەن پاكىستان، نېمە، ھىندىستان بىلەن بىزنىڭ ۋەتەن ئارىسىدىكى تىجارەتتە قايتىپ كېلەلمەي ئەشەدە تۇرۇپ قالغان. شۇ چاغدا مېنىڭ ئايالىممۇ شۇ يەردە تۇغۇلغان ئىكەن، ھىندىستاندا. شۇ يەردە تونۇشقانلار. تونۇشقان ئىكەن. بەختلىك ئائىلىلىرى بار، ئىككى پەرزەنتلىرى بار. ئەلھەمدۇلىللا. ئىنشائاللا، نەۋرىلىرىمۇ بولار، ئىنشائاللا. بولسا، ئىنشائاللا. رەھمەت، بۈگۈنكى سۆھبىتىمىز ناھايىتى ياخشى بولدى. مەن سىلەرگە بۇ پۇرسەتنى بەرگەنلىكلىرى ئۈچۈن كۆپ كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن سىلدىنمۇ. ئەتە سەپەرگە چىقىدىكەنلا. خوش. شۇنىڭ ئۈچۈن ياخشى ئارام ئالسىلا. يەنە ئىنشائاللا. ئىنشائاللا. زامانىمىز بولسا كۆرۈشەرمىز. ئۆلمىسەك كۆرۈشەرمىز. كۆرۈشەلمىسەك گەپلىشىپ تۇرارمىز. ئىنشائاللا. ماڭا كۆپ دۇئا قىلىپ قويسىلا بىزگە، ھەممىمىزگە. سىلى ماڭا دۇئا قىلسىلا. بولىدۇ. ھەر زامان دۇئا قىلىمەن. بولدى، رەھمەت. ئامىن. ئاللا رازى بولسۇن. ئامىن. ئامىن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچى قېرىنداشلار، ئىلمىنىڭ زاكىتىنى بەرگەنلەر بەشىنچى سان پروگراممىدا غۇلامىدىن پاختا تاغىمىز بىلەن ناھايىتى ياخشى سۆھبەتتە بولدۇق. غۇلامىدىن پاختا ئاكىمىزنىڭكى تۈركىيەدە 18-سېنتەبىر تۈركىيەگە كەلگەن ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ ئالتىنچى قېتىملىق خەلقئارالىق ئىلمىي مۇھاكىمە يىغىنىغا قاتنىشىش ئۈچۈن. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە قېلىپ قېلىپ، تۇغقانلىرى بىلەن، بىر يەردىكى قېرىنداشلار بىلەن، ۋەتەندىن چىققان مۇھاجىرلار بىلەن ھەممىسى بىلەن ياخشى كۆرۈشۈپ، ناھايىتى ياخشى بىر كۈنلەرنى ئۆتكەزدى. ئىنشائاللا، ئەتە سەپەرگە ئاتلىنىدىكەن، سەپىرىنىڭ ئوڭۇشلۇق بولۇشىنى تىلەيمىز. ئىلمىنىڭ زاكىتىنى بەرگەنلەر ئالتىنچى سان پروگراممىمىزدا يېڭى بىر مېھمانلىرىمىز بىلەن، ئالىملىرىمىز بىلەن، ئوقۇغان كىشىلىرىمىز بىلەن كۆرۈشۈش ئۈچۈن ھەممىڭلاردىن ھازىر رۇخسەت سورايمەن. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ۋەئەلەيكۇم ئەسسالام. كۆپ رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم.